سلام زغبركمن زغبركنن تخاتاتلتي مدب تيفادال إزي بحاليوت إرتراوي هاجراو بايتون ديمقراسياو لوطي زفنو مدب تيفي دحري ناي فتنة فنو إنه سرع مدباتو يجمر مهلاو نبسر تيفادال متحبار مس إرتراين channel سوسان حدن هايفن تسعن حدن زفنو غينو بس مسمر فنو دما يسلاسل نايل سات فريكونسي فيرتيكال حدا خلطة شوعات كلطة شومونته سيمبول رد كلتا شوعات حموشته بادو FEC حموشته زبار شدشته ايو زفنولو معلتن ساعات اندما كمز السعبيو سولسون ربعن باقواتات راس مرا كاب ساعات شعاته كساب ساعات عسر تحادا نايمشت بقانقاتات تقرنيان عربيان كفنو غلو عربن سنبتن كآب باقواتات راس مرا كاب ساعات شوعاته كساب ساعات شعاته نايمشت بعربيان تقرنيان كفنو ايو سناي مكتتال سلام زخبركم سماعتنا زي مدب تي في عدال كفلي تجرينيايو لما عنتي أبومبر ناي قراوي بايتون ديمقراطية أولادي بتصحبت أبومبر فتشاميت أتو نقاش عثمان حيز مسئكم زلهم مس أتو نقاش عثمان أبهلو كنت حجرنا أتو كيرنا حاطر علال وحسابات كنجبرينا مكتتالكم معدم حراي زخبركا أبومبر أتو نجاش عثمان نزي جزي خاصوي إخا أبزي حاطر كلام حتت ومبرهن هزبي كتب ممتعها بسم كل هزبي يرتع يمسجن كتيلة انتايو قرب أبز حجهلو نزهلو كنتات بخمي إخات غلط خمي زلو زي أبي إثيوبيا أقاتي مزلو أب مونغو تقراين فدرالن نهاجرنا خمي تسألو وي نيشتاي مبريسكي هابنا مو خاو قتيلة زمت أحتل حبتانك حتى كمالتي سلام بقدامنات كبور حاو عبيد كمون بأخاب بلون كلهم أب تيجي عدال دمسي ناي إرساو هاجرا وايتن ديمقراطيا لو تيجيكم هاجرا ويجامكم تبرزوا لهم حربينياتات غازيتينياتات موق سلامتاين كبز بلا أخبرتين كقرب دسيبلني بأخاب بلها ني خبر حزبنا كل بوتاتات أب وش إرسا أبتي خبابها إرسا هاجرات اللو إرسايان سدتنياتات يكونوا إيكا بسرعة نورو أب معكراي مسرع أفريقيا بحافظ شغاتي إرسال كل عالم نزياتي بيزي زكاتاتل مو إرسال سلامتاي كغرب دسيبلني ذين كمديركم كا بلعبها اللغة نتات كزارب زعدمكم منون مسغاناي حبي مو صبو مشت كغبرنا ويكا صبو ناي كان هابان معدو خنلا تسفا قبر تقامي حسابات كنقربون تسفو أبتي حطها تمدي شيخ قلت صدلي كنتات دي نغرنا أفريقيا كنتات إثيوبيا ناتو نيجي زخيزلو وطلوه أب إرسا أب هاجرنا وحفشو وفلاك عاتي نهزبنا أزملكت انتايتي ناتو طلواتات تايتي عسب كات تحاسيب كامل البات زغلتات دحريتي ملسكا إذا زولازي قصانت كابزير عسرتات عمتات كوينو بسنكتي جوجل محضرة نيتو أب سلطان زلو أكلات إرسلا يكون ولا إثيوبيا سومال مچم كله تي زولالا جماعهم كيه بحري إذا كله زولازي سي درجان عمتات كوينو تي أفويتا سي إنه حزبنا الله حجها زجددن زبا أسنكا أمونغو حواتنا إثيوبيان حد وق تخفيتو
أمونغوتي فيدرالاو منقسن أمونغوتي ممحلال ناي كلل تقراين زخي زلو بالتعمي أسكحكاحي زخوني بتعمي أسكافي زخوني بزوح هيوتن بزوح دورتن بزوح كوتا أبكالي أب لمحاتن أب عليتن نيتهاجر كوعل زقبو عقمي ني إثيوبيا عقمي ني ديغاتاتا أبكونتو وقع كم زيرو خيط كترئي أزيو كم سب كم قربيت هاجر زحزني مالتي ناتو صلواتاتو بإرشا من البعض هلي لي ديار خزارو بولي جن زو زي كجمر تحيزو على تحموش حدار كنت شحن عسران زوت أنا يو باسم فتسامي بيت صحفت إرشا هاجراو بايتو نزو قدايزي نحنا ولا حالوتهم بزحات هاجرات عالم محسن تقريبنا بجاهم نزي وقع تطواب بالكا قدات بزتي يفتحوا زبل حسب أغريبنا تريك أوعي تقريبنا مالتي نحنا من البات فوليز قبرنا هبطوا قالوا قد إتي أو إرسا سلطان توتحزوا له ولك ملاكي إساس أكال نزي مسوار نزي وقع أساويرو مچم وقع أبدي يقولوا كاسينو سرزي حد نعوون تغتيقو وعات حاو ساويرو دارقا سيت أنا والتحساسبا ونكتبلو تخيل نابزي لومي كونتات إتبقى بتي حتو زلال ممسح هذا غبطهم عبيتي درختي من بارو سرزي سكفنا سرزي احنا كم إرشاويان كم هاقراويان نقربو كابتو قالوا تعلم محسن تاز أقربو في اللي يكبلو يخيلي كان أي نقر كأ وقئن ورا وقئن كأسي العلخالوت كالحنان فولتو مغنى تساقنا لينا حزب إرشاء نسلا ساعمت أقدموا بسرعات نهاية السلاسة بحراي بدر بحراي ونزينا يكون توقع دوبي لنا يدوب وقئ لنا يبديزي أبني بعد ما وقئ بزفلت كأ بزي وقئن بحررن نحنا حزبنا انتايمو بس بقالات كتقلصو زي خبد كونتاتن هيوتني وأحلفو مالتي سلازي تي قداي كنتي نحنان كالوت بلعبا إتبيان هزبان زو قدسهم زغربو محتنتا زي كوني لاب زي تدلاي كونتات محبيلو تي محابلو خاء طرح تي ناي توكسي وقتال قلدي كوني ننوح زمانات قسلي خقدف زخئل متخطاخات ناي قليو انتاي زبهال محبراوي زمدناتات نابزبا أسخونتات زبدل قسلي زقدفن كونتاتون تفتيرو له مالتي سلازي تعلم زلا إثيوبيا صباح زلا إثيوبيا كميك تكون يازوي كمان نوزع حتى ورا برتي ذات حساسب كونتاتي زلو انت يا إرشاد صلواتات التيلنا خمسة أغدي مزولكو تي ولك ملاخي أفلبون دا وقعي أبدا إثيوبيا خير زلو إدنات أميرنا ينرئيننا حلو حلفو أبتي قوام لاتهم أبتحق من قسي لاتهم كي ترفي كاب قدم يزخلو يقولون إلى نيرئي حجها جاندا ويانه قبرو فشيلوم اندا بلي أبزي قدايو إدو آتيو كالاي سالساي با تيزندنا هبتشان عصر تشون مولتن بسم سلام ميلوني سلام مسمس تبتح سممع نعو مسرت غيركا نحنا كواخا مزبي إسراء كم بوليتيكا حيلتات نفولتو يلن تحسو نيتي سممع جنرال لقن حزبنا اوكي لو مس افيتا ركبينا سلام تتبلوسي ابي إثيوبيا هذه ديمقراطياዊ ስርዓት ታተዝ ብላሎ እሞኸኣ ስለዚ ሰላም ኢሉ ካብ ተቀበለ ስርዓት እዚ ሓደ ቻፕተር ሓድሽ ይኽፈት ደሆና በኤርትራ ናይ ሰላም ስርዓት ይወፁ ፖለቲካዊ ነፃነትን ሓርነትን ይወጅ ነፃ ሚድያ በኤርትራ ይፍቀድ መቸም ኤርትራዊ ሃገርካ ስለዝኾነ ሲ ኣታሃብ ተሆነ ኣታ ብዙሕ ካትምነ ማለት ግን
اتي غانيناو تحساسبا لاي إساياس فلت سبق ፈጽሙ ዘይግምቶ ነገር እዩ ምክንያቱ ካብ ኣብ ሰማይ ዘሎ ደበና እዩ ስለዝኾነ ነዚ ጉዳይ እዚ ኣብዚ ክበፅሕ ካብቶም ዝደፍኡ ሓደ ምዃኑ ዴሞክራሲያዊ ስርዓት ብሕገ መንግስቲ ዘይከይ ስርዓት ፓርላማ ዘይብሉ ካቢነ ሚኒስተራት ዘይብሉ ዴሞክራሲያዊ ትካላውን ምምሕዳራት ዘይብሉ ብምዃኑ ሓደ ውልቀ ሰብ ዝውስኖ ውሳኔታት ከምዚ ወይ ክብ ዓይነት ዝኾነ ኣካይዳ ነዚ ንኤርትራ ብጣዕሚ ጎዲእዋ እዩ ማለት እዩ ዝጎድኣ እንታይ እዩ ሓደ እቲ ኩነታት ናይ ኢትዮጵያ ብዘካ ምምካር ምምሓድ እንተኽኢልና ከዓ መንጎኛ ኮይንካ ምዕራቅ ናይቶም ክልቲኦም ዝጋራጨው ዘሎ ኣካላት ተዘይኮይኑ ካብኡ ሓሊፍካ ግን ኣካል ናይቲ ግርጭት ምዃን ንህዝብና ጠቕሚ ኣይኮነን ምክንያቱ እዚ ውሽጣዊ ጉዳይ ናይ ኢትዮጵያውያን እዩ ማለት እዩ ብመትከል ስምምዓት ናይ ዓለም ከዓ ዝኾነ ሃገር ኣብ ውሽጣዊ ጉዳይ ናይቲ ካልእ ሃገር ኢዱ ክእቶ ይግበኦን ብዙሕ ግዜ ከም ኤርትራዊ ሃገራዊ ባይቶ እንዳጋግሞ ነበርና ብዙሓቶም ፖለቲካዊ ሓይልታት ኣብቲ ባይቶ ዘለው ምቕያር ናይቲ ስርዓት እዚ ቀንዲ ዋንነት ናህና ዕማም ናይ ኤርትራውያን ዕማም እዩ ኣብኡ ውሽጣዊ ስርዓት ዝቐይርዎ ይተቐይርዎ ቅየር ኣለዎ ዶ ከምዚ ዝኸውን ኣለዎ ዝበሃል የለን ሰብ ተሓባበረካ ክእል እዩ ዝኾነ ዴሞክራሲ መሰረት ሰብ ክሕሉ ኣለዎ ኢሉ ዝኣምን ግን ከዓ እቲ ቀንዲ ዕማም ቀንዲ ናይ ሕዮ ገዛ ናይ ኤርትራውያን እዩ ዝብል ዕግበት ነይርና እዚ ብመትከል ስለንኣምነሉ ኤርትራ ከዓ ውሽጣዊ ጉዳያት ናይ ካልኦት ተኣትዮ የብላ ምክንያቱ ሎሚ ንፍቶ ንፅላእ ንኤርትራ ዘመሓድር ዘሎ እዚ ህግደት እዩ ወይ ከዓ እዚ ሓደ ፀቢብ ጃንዳ ወላ ንበሎ እዚ ገባቲ ጉጅለ እሱ ዘመሓድር ኣሎ ስለዚ ኤርትራ ኣብ ጉዳይ ተኣቱ ዘላ ንሕና ከም ህዝቢ ዘይንቅበሎ ከም ብዙሓት ምሁራትን ፖለቲካዊ ሓይልታትን ልዕሊ ኩሎም ከዓ እቲ ኤርትራዊ ሃገራዊ ባይቶን ዴሞክራሲያዊ ለውጢ ዘይቅበሎ ብመትከል እዩ እሱ እውን ኣብ ሕጂ ኣብቲ ዝኸይ ዘሎ ውግእ ከዓ ብዘካ ፃውዒት ምቕራብ ኮፍ ኢልኩም ጉዳይኩም ፍትሑ እንተዘይኮይኑ ናይዚ ሓደ ሸነኽ ዶ ናይቲ ሓደ ሸነኽ ወሲድካ ዘይተደላይ ኩነታት ክእቶ እውን ኣይቅበልን ብመትከል ማለት እዩ ስለዝኾነ እቲ ኩነታት ብጣዕሚ ኣስጋኢ እዩ ሎሚ ኣብ ጫፍ ይበፂሑ ዘሎ ማለት እዩ እዚ ዞላዚ መዓት ህይወት እቲ ዘለና ሓበሬታ መዓት ህይወት ተኸፊሉ ዘሎ መዓት ተቕርፃ ዓንዩ ፈሪሱሎ ብዙሕ ኣፅዋር ብኤርትራ ገይሩ ይኹን ዋላ ቀጥታ ኣብ ትግራይ ናይ ኣፅዋር ክልል እዩ ኮይኑ ዘሎ ማለት እዩ ስለዚ ኩሉ ማስያ ሓዘነይ ገልፅ ፈቱቲ ሰላማዊ ሰብ ኣብኡ ጠፍእ ዝሃለኦ ዘሎ ማለት እዩ ልዕሊ ኩሉ ከዓ እቶም ኤርትራውያን ስደተኛታት ኣብቲ ብዙሕ ሕጂ በዓል ሸመልባዲ በዓል ሓዲ ዓርሽ እዮም ዝብልዎ በዓል ማዓይኒ ኮታዚ ሕፃት ገለ ዝብልዎ ኤርትራውያን ዝነብሩሉ ከተማታት ዘለው እውን ግዳይ ነዚ ኮይኖም ከም ዘለው ብዙሕ ቦታታት ተመዛቢሉ ከም ዘለው እውን እቲ በፂሕና ዘሎ ሓበሬታ ይገልፅ ማለት እዩ እዚ ከዓ ኣብ ልዕሊ ስቃይካ ተወሳኺ ስቃይ ስለዝኾነ ብጣዕሚ ዘሕዝነና ማለት እዩ ክቡር ሓውኦ ግርም ይቐኒልና ኣስፋሕ ኣቢልካ ገሊፅካ ኣለኻ እስከ ሕጂ ምትእትታው እቲ ስርዓት ወይ እቲ ክፍለ ሃገር ናይ ትግራይ ወይ TPLF ኢሳያስ ምትእትታው ይገብር እዩ ክብሉ ይስምዑዮም ብዙሕ ግዜ ማለት እዩ ዋላ እውን ብዙሕ ግዜ ኣብ መዕረፎ ነፈርቲ ናይ ኤርትራ ናይ ፌደራል ሰራዊት ይዓልብለው እዮም ኣብ ኤርትራ ዝበሃል እውን ኣሎ ሓቅነት ኣለዎ ድዚ ወተሃደራት ናይ ፌደራል ብኤርትራ ቢሎም ንትግራይ ክሃርሙ መፅኦም ኣለዉ ድዮም እቲ ዘለና ሓበሬታ ሓደ እቲ ኣብ ሰሜን እዝ ዝነበረ ገና ኣካላቱ ንኤርትራ ኣትዩ ኣብዲ ከባቢ ኣብ ሽመጋና ከባቢ በዓል ሰንሓፌት ቦታታት በዓል ከባቢ ፀሮና መዓት እቲ ህዝቢ ኣብታ ዘይብሉ ንዕኦም መዓልታት ዳርጋ ከቕልብ ይቐንዩ ማለት እዩ ዳሕራይቲ ስርዓት ከም ብሓድሽ ተቐቢሉ ሰሪዖም መሊሶም ናብቲ ውግእ ኣትዮም ማለት እዩ እዚ ብሓደ ወገን ማለት እዩ ስለዚ ካልኣይ
حسب حيل بحر تباهيلو ني حبار درات تباهيلو كبر طالع من السر ني إثيوبياون أبساوا بتصيحو سوري أبساوا عدة كايدو تيدر لنا حبريتا مچم دارغا ترغاغص እዩ ብዙሓት ብኤርትራ ገይሮምን ናብ ዝውግ ተባላለ ግንባራት ዝኣተው ከም ዘለው ማለሲ ዳርጋ ممكن 100 ተዘይበልኩ ናብ 100 ዝቀርብ ተረጋገፀ እዩ ማለት እዩ እቶም ኣትዮም ነበሩ ዞም ኣብ ሰሜን እዚ ገለ ዝነበሩ እሳቶም ኣካልና ናይቲ ዝኸይድ ዘሎ ውግእ ምዃኖም ብኤርትራ ገይሮም እዚ ሓደ ጭቡጥ ሓበሬታ እዩ ማለት እዩ كمو طرح زي كونه غلا خاب بني كباص ايربورت خا ني بحر دار تغازو አባላት ሰራዊቱን ነይሮም ማለት እዩ ስለዚህ ቲ ኢኑት እስታው ዝበሃል ዳርጋ ብኩሉ ብዙሓት ተኸታተልቲ ዝብሎ ኣካል ናይ ውግእ ምዃኑ እቲ ስርዓት እዚ ይፍለጥ እዩ ህዝቢ ኤርትራ ይኮነን ህዝቢ ኤርትራ ምክንያቱ ወሳኔ ናይ ውሳኔታቱ ዝውንን ኣይኮነን ኮይኑ ዘሎ ሎሚ ኤርትራ ብሓደ ውልቀ ሰብ ብሓደ መላኺ ምስኡ ከባቢኡ ዘሎ ከዓ ፀበብቲ ሓደ ኣዝዩ ገባቲ ዝኾነ ጉጅለ ወይ ከዓ እዚኦም እዮም ቶም ምስኡ ዘሎ ማለት እዮም ስለዚ ኤርትራ እቲኣ ክትብል ኣይከኣልን ግን ስርዓት ኣካል ናይዚ ውግእ እዚ ምዃኑ ዳርጋ ጭቡጥ ሓበሬታ ክበሃል ይከኣል ኦኬ ግርም ካልእ ሰራዊት ኤርትራ ውን ተዋጊእና ሓሪምናዩ ውን ይብሉ እዮም ትግራይ ማለት እዩ ሓደ ሓደ ሓቅነት ኣለወዲ የብሉን ዘርኣይዎ ናይ ምርኻት ምቅላሕ ውን ገይሮም ነይሮም ሕጂ ሓደ ነቲ ማሰይቲ ነቲ ሰራዊት ኤርትራ ዝምልከት ካልእ ኣብቲ ምእትታው ሕጂ ውን ብግብሪ ምትእትታው ኣሎ ድዩ ኣትዮም ድዮም ወይስ ሰራዊት ናይ ኣብይ ጥራሕ እዩ ምትእትታው ዝብሎ ዘለው وإذا قرب تاشم يدليو مالته شي ميت خمي ترغاغيسك بسم حدا تكال حب تكال زابر سلازلو قرب مالته شي زياده مسرحلو زلناتي ጉዳይ ከነረጋግጠው ግን ጀነራሊ ግን ፖለቲካዊ ናይ ሎጂስቲክ ናይ ገለ እቲ ስርዓት ኣብዚ ጉዳይ ምትእትታው ከም ዘሎ ርግጠኛ ካልኣይ ተወሳኺ ዘለና ሓበሬታ ኣብ ዓዲ ኋላ ይኹን ሰልሓፈ ይኹን ዋላውን ኣብ ከረን ከምኡውን ኣብ ባሩንቱ ኣብቲ ሆስፒታላት ውግኣት እስራኤል ኣለዉ ውግኣት ናይ ዚኦም ኢትዮጵያ ሰራዊት ኣለዉ ማለት እዩ ስለዚ እዚ ሓደ ማለት እዩ ካልኣይ ነገር ኣብ በዓል ዓዲ ኋላ ንኣብነት ዋላ እዞም ፎርኖን እዚ እንዳባኒ እንዳገለ ኩሉ እዚ ዳርጋ ነቲ ናይቲ ውግእ ክሳእ እዩ እቲ ዘሳላድእ ማለት እዩ እቲ ህዝቢ ዳርጋ بعصبو بحما يزلو بزي بفرحي نايتي وجه بزون توساخي ناي كالوت تي ماشي ارساسي انتاي مالتي حاجه غداي كانت تتا ارسا مسغاغريتن منقليتن تاي بحال بحساسي كم بيز ناي مبغسي كخولي يغبعني مخنياتو حاجه احنا مسنغورا بابتي بسلامنا هم نبر ندل معناتي لومي دي لومسي لومي ابز غداي تاعتي خاص واحد نقول ابو غداكا ايدن فوتو وهو بيخون معناتي ስለዚህ نحنا كم حاجه نص هاجر سناي غربتنا كم ندلي حزبي كم انت ويا قدي وزبركو وي وخرتي هو وي كا اكل ايتي وجو خينا ግን አሳወርቶ ኮይና ሀገርና ናይቲ ቦታ እንዲ መንቀሊ ኮይኑ ከምቲ ካልእ ናብነት ክልላት ክልል አምሓራ ድዩ በዚ ክልል ናይ ዓፋር ድዩ በዚውን ዝኩሉ ኤርትራ ኸኣሲ ተወሳኺ ክኸውን ወላ ንህዝቢ ኢትዮጵያ ብሓፈሽ ጽቡቕ ይኮነን ወላ ንህዝቢ ትግራይ እውን ጽቡቕ ይኮነን ማሲ እዚ ኣብ መንጎ ኣህዛብ ቅርሕንትታት ዝገድፍ ነገር እያ ንምንታይ ሱዳን ከምኡ ይገብሩ ሱዳን ጎረቤት እንዲሁ
سودان أبزي قدازي بنصارو كابتو وجد هالو سدسنياتات يقبلوا له إرساو كم يخون نيرو قد ناتا مالتي نتوم سلاماويان نيم عقاب نيم مكار ناي قل حدث ابن رؤسو نهزب خطف تبقس 30 عام كمزي بخمزي قباب إرسال زي محاضر زلو انتاي مو تصبك حجي بس يحصبك قبر كاي تصبين يعني اتي اقاوماتي ባህሪያት ነኝ ስርዓት በንጻሩ እቲ ባህሪያት ናቱ ኣብ ኢትዮጵያ ከምሰርሕ ገይርዎ ማለት እዩ እሳሳ ፈርቅ ማለት እዩ እሱንቲ በይኑ ኮነን ሙሱ ዘለው ጃንዳ ወይ ሙሱ ዘለው ጉጅለ ማለት እዩ ጽቦ ነዚ ምዝኽትቦት ጸናሕኻ መብረሂታት ሙሱ ዝመሳሰል ምናልባት እቲ ሕጂውን ኣብ ትኽልል ትግራይ ከይወፃና ማለት እዩ ኣብ ማዕረፎ ነፈርቲ ኣስመራ ናይ ሚሳይል ቦምባደር ቢነሩ ከም ዘርበይኻ ባዕሉ ኣፍሉጦ ሂቡ ነይሩ ማለት እዩ እዚ ነቲ ምትእትታው ዝነበረ ግብረ መልሲ ድዩ ወይስ ንምንልዓል እንታይ ዝዓለመ እዩ ከመይ ከትሪኦ ኣብኡ ምስዳዱ ናብኡ ሚሳይል ምስዳዱ ማለት بمسرته كم متكل نزخونه سيلاوي تارجت ليهذبي والناس هون تارجت بمتكل ولا بعدنا ولا كان زين قبله يكون هذا بقى بحلف الدماء الدقاقهم كله ماتي سلازي نسوقي تي تجابره مسخلو مررتات زلو ليهم تجارو جنزي مالسي حقاونا تيهوموني ويكا قبول يكونن بإرسايان بأنا تغننا نجري واسيك أسمرا يكون سنعفون بزح ذي تويج عفي ذي نيرحوق بمباتات تدربيو أبو مالتي لذي قبول يكونن نحلا بزينة سرعات أبو شتاو قدائنا إثيوبيا يتكاتي خيمنا دا خصصنا يخلنا دا بلنا يخلنا ግን ከዓ ከም ትካል ናይ ስርዓት ኣይኮነን ኤርፖርት ናይ ስመራ ናይ ሃገር ትካል እዩ እቲ ከተማ ስመራ እውን ሓደ መደበር ናይ ወታደራዊ መደበር እውን ኣይኮነን ስለዚህ ከስከባ ሕጂ ኣብኡ ሆሎ ንምንታይ እዩ ገለገለ ዝብል ናተይ እሳቶም ገልጾ ሆል ምናልባት እንታይ እቲ ምክንያታት ናብኡ ዘብፅሖም ኣይብልን ግን ዝኾነ ንሕና ከም ኤርትራውያን ኣብ ኤርትራ كذكون تجوار كفاية يبلون جن ما نبصحنا بزبل حطه هاي لعل مالتي أنت زي دفع أنت زي تنو نسي من وده ندي جلس بلنكم على الزربان يعني التسرعات وزجبرو جوجي بوليسي مثل محدم سيمنا بايسنا من جيبوتي بايسنا من السودان بايسنا من إثيوبيا والحدين خلاء جديد سلازي تبوزم دلنا هاللو مسي سرعات جن كأ أب قدايناتهم آتيو بشتاو قدايناتهم آتيو تي ميدياناتهم زاربو ذلو تم دقفتوناتهم زاربو ذلو قال حلفتي زاربو ذلو خدري خلقها بتعمي أسكحك هاي قال أي توساق عملية قمت كابزحات كابتم أوفيسرز ناي مكانتي نايتي ساعات ويتا عمالات نايت سراويت ناي سودان جاءتو له يعني ساعتهم حطتات العالم يعني إذا قداينا كنا نمنتهي لنا إحنا أبدل قداينا إذا تزلنا زبل الله ماتي إذا ما قالتهم حوادنا تقالوا زفلتوا كل الصوم كم زي تارجتني إيربورت نيس مرا موقع يكون نسر حفي موقع جلسي لحي مغني يكون كجبر زي جبو قداي كمون بوجناها راح مو تسرحات جبر زلها نحنا نمكتون نقالشون زلنا قداي كم هاجراويان إرساويان مالتي. أوكي. صبق الله أبتي هاجراو أبتي هزباوي معرفة فرتي هون هزباوي من قصاصات زركوبو كله خوننا يقبأ. جن أبو مالتي تسأيك سرعات كبزن تزيد دفع النسي من تايم جور مستمسلام سي خازم صحايو أبتي هزباوي معرفة فرتي وتهدراو عند حرد تقيم له كم هزباوي راح كريوسي خيل له حجب عيني تقرأي انترينا يو أب معرفة نفرت سفرا دحردانا فدرال سراوي زقمات خوينهم ويزرق دراغوف خوينهم بعيني تي كل تقرأي انترينا يوسي
ህዝባዊ ጥራሒ ሲቪላዊ ጥራሒ ዶ ክበሃል ሲከኣል ዶ بعينهم مالتي نحنا خن كلنا يا قدن مالتي قل بعينهم سي كم يلو خري كالو السومي ساعة تعرف كعب السومي ملسوا ذا قل على سي جنرالي دي سيلاوي بوتاي ماشي اسمع لها ختما معسكر وتدرى معسكر يكون في ايربورت انترناشونال ايربورت بالون ميليتري تارجت يكون التي مررتها زلوم ولا ون انت تردعني تي يخبلوا مخنياتو السخا بزي نباردار وقعوا لا يغندر ايربورت وقعوا ስለዚህ መተካታ ነይዚ ካብስመራ ይነቅሉ ለው ዝብል ዘረባታት ነይሩ ማለት እዩ ግን ብላለሁ ንሕና ከም ኤርትራውያን ትሰብሐ አካላት ሃገራውያን ነዚ እትታው ነይቲ ስርዓት እምቢሉ ምክቶ እንዳሃሎ ሁሉ ንዑ ምቅላዕዩቲ ጠባካን በሪ ንምንታይ ምስል በኤርትራን ምስ አካላቱን ሙንጽለት ይገበር ያለው ምክንያቱ በሲ እናው ሶም እንታይ ዝብሎ አይ ዶንት ኖ ምክንያቱ ሕጂ ትዛራረበሉ ሆቢልካ ሆነ ይኮነ ትዘለዎ ሁነታት ማለት እዩ አነ ግን ከም ኤርትራዊ ቲ እዚያታታ ተውን ዝግባእ መርገጥ እቲ ሕቶ ልዕላውነትና ተደፊሩ ልዕላውነትና ቢሉ ገለገለ ዝበሃል እዚ ስርዓት እዚ ብፍላይ ንዑድ ድግፉ ብዛዕባ ልዕላውነት ክዛረቡ ዛቱ ኣይምሕረሎምን ምክንያቱ ልዕላውነት ኤርትራ ሃገር እምንን ባህረን አይኮነት ሰብያ ኤርትራ ሎሚ በዚ ኒማራት ወደቢ ካረ በዚ ሓይልታት ባህሪ ነይ ሓይል ባህሪ ነይ ኢትዮጵያ ኣብ ኤርትራ እስክር በዚ ብዙሕ ነገራት እቲ ጉዳይ ልዕላውነት ሲ መጨረሻ ሰብ እዚ ስርዓትን ደገፍቱን ወይ ንዑ ዝመስሉን ክዛረቡሉ ዝግበሩ ህዝቢ ኤርትራ ልዕላውነቱ ይፈልጥ እዩ ሃገሩ ክከላኸል ብቕዓት ኣለዎ ዋላ ትሰብሐ አካላት ኣብ ሰራዊት ዘለውን እዚ ጉዳይ እዚ መሪሮ ከም ዘሎ ጭቡጥ ሓበሬታን ተረድኦን ይዘለና ግን እቶም ጃንዳ ነቲ ሰራዊት ዝመርሑ ይኹኑ ዋላ ኣብቲ ከባቢቲ ስርዓት ዘለው እቶም ተጠቀምቲ ገና ከዓ እዞም ኣብ ሜዳ ወፂኦም ولا حانتي ماشي زي سنها زي كلهم تخاسي ولا حصا قرطبلو دي هو حيجي ابزو في الكاس ها هو قبل دلو العلاونتنا دفر يبلون امننا تنكف يبلون دو غوبنا تنكف يبلون حزب ارسال لومي بب قرب يوصو يزلو ويساس بعلي دي نعم رحنا يدو نعم رحنا زونا ارسال كبير مرحيا يلويني دكتور ابي احمد حجي كاتيات غب ناي العلاونت غلبوتي تاريخو اما صاصو ብዙሕ ነገር ምስጢራት ዝወጽ ዘሎ ይሳሳ ስለዚህ ቀንዲ ተሐለቅቲ ናይ ልዕላውነት ኤርትራ ናይ ሓድነት ማለት ኤርትራ ናይ ክብሪ ኤርትራዊ ንሕና ኢና ቶም ሃገራውያን ኤርትራውያን ስለዚህ ንዓና በዚ ትምህርቲ ዝበና ሰብ የለና ኣብዚ ጉዳይ እዚ ምክንያቱ 30 ዓመት ጎረረና ላሕቲት እዩ ብዛዕባ ዝነዛረብ ዋጋ ከማን ከፊልና ሉይና ክሳብ ሕጂ ትማሊ ብቁጥማሊ ዋጋ ንኸፍለሉ ኣለና እዚ ጉዳይ እዚ ማለት ስለዝኾነ ዝበሉ ይበሉ ኣሕዋትና ተጋሩ እቲ ኩሉ ምስኦም ዘጋጥሞም ዘሎ ብሓፈሽኡ ንህዝቢ ኢትዮጵያ ዘጋጥም ሕማቅ እንዳተሰማዓና እዚ ግን ሚሊታሪ ታርጌት ኣይኮነን እዚ ከብሎ ያን ኣብቲ ዶብ መፅኦም ዝዋግዎም ክዋግኡ ክትቀትል ክትቅተል እዚ ካልእ ጉዳይ ያ ግን سي اب كم ذا عينت تونጫፍነይ ማዕርፍ 200 ኪሎ ሜትር ዲ ወላ ገለ ተብልካ ቆሙ ግበር ቁብለ ይኮነ ቁብለ ቢኤርሳዊ ተባምታው ቁብለ ይኮነ ወዓለም ዳርጋ ብዙ ሀገራት ኣብ ዓለሙን ኮኒኖም ማለት እዩ ግርም ጽቡቅ ምናልባት ሕጂ ካብዚ ወስእልና ክንሪ ናብ ከባቢና ክንሪዮ ማለት እዩ ነቲ ህዝቢ ማለት እዩ ብብዝሒ ኣብቲ ህዝቢ ዝረአ ዘሎ ሻቅሎት نو عمل كتير حتى كذا له مغنياتو أبتي مرة خبوزان استفلالي مقصر زي بقولو رئيسة هات بقولكو قالي خوص لزلو نزي حق متعني له مالتي بس كه دكتور أبي أب ممسح سلطانو ني السودان أب جزء عقرقر كيديني ريو متى بركتوب زي قدس أبو تقداي بسلام كودا كيديني ريو مالتي أب جمسي ترغيبون
ጽቡቕ ቃላት ኣስሚዑ እዩ ማለት እዩ ሕጂ ግብፅን ሱዳንን ነዚ ብኸመይ ይጥምቶ ኣለዋ እቲ ሱዳን ዝገብርዎ ዘለው ልዕሊ ዓቐን ምስ ዘሎ ኩነታት ናይ ሃገርና ናይ ዓለም ንሱ ርዱእ ኮይኑ ብዘይ መጠን ዝምስገን ኮይኑ ክገብርዎ ዝግባእ ኮይኑ ፖለቲካዊ ወይ ወተሃደራዊ ጠመተን እንታይ ይመስል ኣብዚ ጉዳይ ግብፅን ሱዳን እቲ ክትብሎ ማሲ እውጅ መርገፃት ስለ ዘየሎ ክዛረበሉ ደፊራ ይክእልን ያኒ ግን ከመይ የንብቦ እንተልካልና ኣነ ሓደ እቲ ግርጭት ናይዚ እንታይ ዝበሃል እዚ ናይ ናይል ፕሮብለም እዚ ናይ ግድብ ወይ ከዓ እዚ ስራሕ ዘሎ ዳም ብዛዕባኡ ጠብዓን ናይ ረኣያ ፍልልያት ነይሩ ክፍረም ዝግብኦ ዘይተፈረመ ነይሩ ኣብዚ መጨረሻ እውን ዋላ ትራምፕ ዝሃቦ ኣብኣ ሕጂ ንሳሲ መምኽሬታ ግዜ ተረኺቡ ኣብዚ ግዜ ክጥቀመሉ ይኽእል እየ ዝብል ኣተሓሳስባ ክመፅእ ይኽእል ዶ ብግብፂ ኣነ ሲ እንታይ ማለተይ ሲ ሕጂ ከም ውልቀይ ከም ክትታል ሲ ከምዚ ተቋማራይ እቲ ተመራሕቲ እቲ ኤርያ ዘለው ዝኾነ ነገር ሕጂ ሲ መን ይሓስቦ ነይሩ ከምዚ ሰፊሕ ውግእ ኣብ ኢትዮጵያ ክኸውን እዩ 20 ገለን ዓመት 30 ዓመት ገይሮም ሓደ ሕገ መንግስቲ ገይሮም ኣብዝሓ ሰልፋዊ ስርዓት ገይሮም ፍልሊ ከም ነበረ ንሪኦ ነርና ክሳብ ከምዚ ደማዊ ውግእ ክበፅሕ ኢልካ ኣይትግምትን ኢኻ ሱዳን ገዛ ርእሶም አልበሽር ገምጢሎሞስ حساب مسرع قالت سمع حساب معراب قالت سمع حساب الجنوب قالت سمع سلازي زي تقول موتونا قال يكونه انا قلت اسمع قبل ولا سي للسوق بزيتي في التحصيل مغنياتو لومي دي اوكيجن صدق ان كان انا نيدام دي ولا قلملي ابو توجع فسدي كان ها بنفرتي دبي بكاني حاجه زقبر مفتحي جزاو مفتاح قول خيجي قل معات عددات كتحلي معات كاتاستروفي خونا في اريا مالتي لازم نرجع يقومون يوم جيب التحساس ما بالليل من كا ابزونانا زيت يقومون نغرات كل جزء خونا بري كم حاله سينت اذا هون سب سيت انا تحساس 30 عمد نحت هاجر بكتاب حجي ودافو ميلو زاربو كله يكتحسب زي تبع زي ارسا زي معات يوزخ فلي معات جانو معات لبامات زلو هاجر بحاجه خمسه عينات عدها له وينو عد بمول خساراتيا ኢትዮጵያ አቲውን አቡ ሽግራቶን ከብለሎም ሶማል ሰብ ይሰድድ ኮንጎ ሰብ ይሰድድ ሳውዝ ሱዳን ሰብ ይሰድድ ስለዚህ ኩሉ ካብቲ ሎጂክ ወፃኢ ዝኾነ ኩነታት ስለዘሎ زي قمته يكون ግን بحفش وانا مثلا ሱዳን ይኹን ወላ ምስር ይኹን ደም ግብፃውያን እዚ ዝኸይዘሎ ኩነታት ደዘብሎም አይመስለኒ በተለይ ሱዳን በቀረባ ለህዝብ ኢትዮጵያ ህዝብ ኤርትራ ዝፈልጡ ብዙ ሓብቲናቶም ሜዲያ ገለኽትሪ ይኮለኻ زي حبساتهم بزي تبارع ዘሎ ውግእ ካልኣይ ነገር ከዓ ዋጋ ናይ ኩሉ ግዜ ዝኸፍሉ ኣሳቶም ምክንያቱ እዚ ስደተኛ ሕጂ በሻሓት ዝኣቱ ዘሎ ካብ ኢትዮጵያ ናብኡ መን ይዋግኡ ከፍሎቲ ህዝቦም ቅሳነቶም ርግኣቶም ማለት ያ እስቲል ፈቲኑ ነሩቲ ሓምዶክ እቲ ጠቅላይ ሚኒስትር ናይ ሱዳን መንጎኛ ክኸውን ግን ተቀባልነት አይረኸበን እምበሪ ህልተሰሰ ጊዜ ሕጂ ነቲ ናይ ኤጋድ አይ ቲንክ እቲ ናይ ኤጋድ ንትኽኻብ ዘሎ እሱ መርሖ ስለ ዝኾነ ከም ዝፈተነው ነይሩ ማለት እዩ ግን unfortunately ሕጂ እቲ ጉዳይ የተሓወተን ማለት እዩ ስለዚ ኣዝዩ ወጥሪ ዘሎ ኣብቲ ዞናና ከመይ ክኸውን ናበይ ገፁ ክምዕብል ይኸዓ ክትግምቶ እውን ከቢድ ሓራይ ፅቡቅ ከምቲ ኣቐዲምካ ዝሓበርካዮ ኣብ 5 ሕዳር ወይ ኣብ ጅምር ከብል ከሎ ዝኾነታት ሃገራዊ ባይቶ መግለፂ ኣውፅኡ ነይሩ ማለት እዩ ምትእትታው ዘይብሉ ንሰላም ማለት እዩ ነቲ ኩናት ኮኒኑ ብሰላማዊ ዓይኒ ክሪኦ ኩሉ ህዝቢ ኤርትራ ይኹን ህዝቢ ኢትዮጵያ መግለፂ ገይሩ ፅቡቅ ድማ ዝኾነ መግለፂ ነይሩ ማለት እዩ ሕጂ እውን ኣብዚ ሰሙን እዚ
ሃገራዊ ባይቶን ዲሞክራሲያዊ ለውጢ ምስ ኩሎም ኣቦ ወንበራት ናይቲ ኣባላት ናይቲ ሃገራዊ ባይቶ ዝኾኑ ርክብ ገይሩ ነይሩ ማለት እዩ እዚ ኣብ ምንታይ ዝዓለመ ነይሩ እንታይ ነጥብታት ከ ወሲኑ ወይ ነዚ ኩነታት ኣመልኪቱ ድዩ ገይሩ እንታይ ኣሎ ዝበፅሖ ወይ ዝተዛትየሉ ሓደ ንሕና እዚ ካብዚ 2019 እዚ ጉባኤ ካልኣይ ጉባኤ ምስ ገበርና ኣትሒዝና ሓደ ከም ባህሊ ዝሓዝናዮ ጉዳይ ኣሎ እሱ ከዓ እንታይ እዩ ኣብ እቲ ባይቶ ትካላት ኣሎ ፍጻሜ ቤት ጽሕፈት ኣሎ እቲ ሓጋጊ መሪሕነት ኣሎ እቲ ሰክረታርያ ማእከላይ መሪሕነት ዝበሃል ዳዕራይ እቶም 61 ከዓ ኣባላት ባይቶ ኣሎ ንሳቶም እውን ብዞባታት በብዞባ ተመቂሎም ማሲቲ ትካላዊ ኣሰራርሓ ባይቶ ኣሎ ማለት ነዊሕ ዓመታት ዝገበረ እዩ ሕጂ እውን ዝያዳ እንዳዕመቕና ንኸይድ ኣለና ግን ቀንዲ እቶም ሼርሆልደርስ ዝበሃሉ ወይ ከዓ ወነንቲ እቲ ህሳይ ማሲቲ ቀንዲ ሓደ ሆነይቲ ባይቶ ዝኾኑ እቲ ፖለቲካዊ ሓይልታት እዮም ንሳቶም 21 ፖለቲካዊ ሓይሊ ኣቦ ወንበራቶም ክልተ ሰለስተ ግዜ ቅድሚ ሕጂ ተራኺብና ነርና ከምዚ ኣገዳሲ ጉዳይ ክመፅእ ከሎ ንፅውዖም ማለት እዩ ስለዚ ሓደ ምምኻር እዩ ካልኣይ ከዓ ዓቕምን ተመክሮን ዘለዎ መራሕቲ እዮም ስለዚ ነቲ ሕላለ ብኣጋጣሚ ሕጂ ነትፈፃሚ ንመርሕ ስለ ዘለና ብዙሕ ሓጋዚ ሓሳብ ትረክብ ማለት እዩ ኣብ ኩሉ ጉዳያት ኣብ ዲፕሎማስያዊ ይኹን ኣብቲ ምስ ፖለቲካዊ ወፃኢ ካብ ባይቶ ዘለዎ ፖለቲካዊ ሓይልታት ኣብቲ ገብሮ ዘተ ይኹን ገለገለ ኣብ ውሽጢ እውን ሓድነት ንርኣያ ክፍጠር ስለ ዝግብኦ ሕጂ እዚ ቀንዲ ፀዋዕናዮ ብቐዳሚ ቅድሚ 3-4 መዓልቲ ማለት እዩ እንታይ እቲ ዕላምኡ ነይሩ ተኣኺባ እቲ ኩነታት እንዳናሃረ ከይድ ኣሎ እቲ ዞና ኣብ ዓሚቕ ቁልውላው ኣትይሎ ማለት እዩ ብሰንኪ እዚ ውግእ ኣብ መንጎ ፌደራላዊ መንግስትን ኣብ መንጎ እዚ ክልል ትግራይን ዘሎ ማለት እዩ ሰለስተ ናቱ ከም ውፅኢቱ ከዓ ህዝብና ዝኸፍሎ ዋጋ እውን ኣሎ ማለት እዩ ስለዚ ነዚ ዛሚድና ግደ ነዚ ስርዓት እዚ እሞ ነቲ ብቐንዱ ዕላማ ንቃለሰሉ ዘለና ነዚ ስርዓት ዝኣሊኻ ሓንቲ ኣብነት ክትከውን ትኽእል ሃገር ንሃንፀሉ ንኽእል ኩነታት ከመይ ጌርና ነቃላጥፍ ዝብል እቲ ቀንዲ እቲ ዕላማ ማለት እዩ ዳሕራይ ሓደ ንባብ ዘለና ብዛዕባ እዚ ዝኸይድ ዘሎ ውግእ ከማን ምክንያቱ ኣገዳስነት ኣለዎ ንስኻ ብሓደ ውሳነ ክትበፅሕ እንተኮይንካ ኩላካ ብሓደ ኣንግል ወይ ብሓደ ኣቕጣጫ ብሓደ ኣገባብ ትሪኦ ኣለካ ነቲ ጉዳይ ምክንያቱ እቲ ሓደ ንየማን እቲ ሓደ ፀጋም ካልኣይ ነገር ከዓ ንሕና ስርዓት ኢሉ ከተኣታቱ የብሉን ንብል በንፃሩ ንሕና ኸ ብኡ ተቐይድና ዲና ንሰርሕ ማለት እዚ ኒውትራል ኮይንና ነቲ ጉዳይ መኸርቲ መሓትን ኮይንና እቲ ቀንዲ ዕላማና ነቲ ስርዓት ኣብ ኤርትራ ዘሎ ምቕያር ንዕኡ ኩሉ ፎካስ ኩሉ እቲ ዝግባእ ኣቓልቦ ኣብኡ ጌርና ዲና ንሰርሕ ኣለና ዝብል ሕቶ ብጣዕሚ ኣገዳሲ እዩ ማለት እዩ ስለዝኾነ ንሕና እዚ ኩነታት ናይ ኢትዮጵያ ዝኸይድ ዘሎ ውግእ ብመንፅር ከም ኤርትራውያን ከም ሃገራውያን ከም ኤርትራዊ ሃገራዊ ባይቶ ኣካላቱ ከመይ ንሪኦ ዝብል ሕቶ ሓደ ካብቲ ኣጀንዳና ማለት እዩ ምስኣቶ ተሓሒዛ ከዓ እሞ ከምዚ ካብ ኮነ ብኸመይ ንገጥሞ ነቲ ክመፅእ ዝኽእል ምዕባለታት ምክንያቱ ሎሚ ኣብ ዝሎ ፅባሕ ንግሆ ንሕና መን ይሰዓርሱ ንሓና ብዙሕ ኣገዳሲ ዘይኮነ ግን እቲ ኣገዳሲ እንታይ ፅልዋታቱ ኣብ ኤርትራ ዝኸውን ዝብል ማለት እዩ ሳልሳይ እቲ ስርዓት ኣብ ኤርትራ ዘሎ ፓርትነር እዩ እቲ ማለት ነዚ ጉዳይ እዚ ኣካል ነይቲ ግርጭት ኮይኑ ዘሎ ማለት እዩ ስለዝኾነ እሞ ነዚ ጉዳይ እዚ ንሕና እሞ ከመይ ጌርና ኢና ብሓባር ብሓደ ረኣያ ንገጥሞ ዝብል ሕቶ መፅኡ ብጣዕሚ ሃብታም ኣኼባ እዩ ነይሩ ነንካን ሃባን ፅቡቅ ሳይነይሩ ካብ 17 ኣቦ ወንበራት ነይቲ ፖለቲካዊ ሓይልታት ነይሮም እቶም ቀንዲ ኣቦ ወንበራት ማለት እዮም ክልተ ፖለቲካዊ ሰለስተ ፖለቲካዊ ሓይልታት ብሰንኪ ኣብቲ ኣብ ኢትዮጵያ ኣብ ግብፂ ዘለው ስለዝኾኑ ናይ ኢንተርኔት ገለመለ ፀገማት እንዳሉ ብዙም እዩ ነይሩ ተኣኼባ ማለት እዩ ክልተ ከዓ ዘይተሓበረ ምክንያት ነቶም ሰለስተ ሓደ ከዓ ብኢትዮጵያ ስለ ዘሎ ሓደ ብትግራይ ሓደ ኣብ ኣዲስ ኣበባ ናይ ኔት ፀገም ነይሮም ሓደ ከዓ ኣብ ካይሮ ማለት እዩ ስለዚ
تراخبنا بحميق بكفوت خساي جمجمنا تي مبزحتو تي رئيسات درجة حاديو قال فليز بلا رئيسات نيرو سون اب consideration تو تحساسب باي منتاي كمزدو مورچ تتابعلو انت هنقبل يبانا خمين ملكته ግን ጀነራሊ السرعات دي ابزي ندليو ጉዳይ ይወርሐናሉ ስለዚህ ሰጥምና ንሕና ሃገርና ነድሕነሉ ሁነታት ከመይና ንፈጥር ዝብል ሕቶ መጥዩ ማለት እዩ ኣብኡ ቀጻል ርክባት ኩሎናው ተራዳዲና ማለት እዩ ምክንያቱ ኣብ ሓደ ኣኼባ ዝውዳእ ኣይኮነን ትምዕባለው ወላ ኣብታ ኣኼባ ኮለና ሓድሽ ምዕባለታ ሽሑ ፍጠር ይካል ንጽባሒታ ሎም ብሰሰር ባሕተ ማሕቱን ብዙሕ ነገር ተቃየረ ነገራት ኣሎ ስለዚህ ብቀጻሊ ርክባት ክንገብር ተራዳዲና ማለት ኢና ስለዚህ ሲቲ መቀንድ መበገስ ነበረሲ በሓደ ንሓስብ ኣለና ዶ ኣብነት ኣራያና ዘሎ ሓንቲ ኣቦይት ክንገብራ ዘለና ኢላ ዘስመርናላ ብፍላይ ከም ፈጻም ቤት ጽሕፈት ናብ በለትና ንሕና ገለን ምስ ኣቢን ገለን ምስ ህወሓት ወይ ከዓ ገለን ምስ ክልል ትግራይ ገለን ምስ ማዕከላዊ ፌደራል መንግስት ዘይኮነ ንሕና ዲኣቶም ኩሎም ጎረባብትናዮ ብርግጽ ነናህና ሚዛናት ኣብቲ ዝኸይድ ዘሎ ሁነታት ኣለና ግን ከም ህዝቢ ንሕና ሓደ ክሳይ ኢና ነቲ ነገር ከመይ ጌርካ ናብ ሰላም ጽባሕ ዝምለሰሉ እዚ ጉዳይ እዚ ጥዑይ ጎረቤት ኩነታቱ ተማሓይሸ ጎረቤት ንሓኻ ሓጋዚ ይኹል ግዜ ንሩሱ ሳቀ ኣብ ምድማይ ኣቲ ዘሎ ጎረቤት ግን ጸገም ያ እቲ ስርዓት ኣብ ኤርትራ ዘሎ በንጻር ነይዚ ኣካል ነይዚ ግርጭት እዩ ኣሳዋሪ እዩ ነቲ ጉዳይ መምልሲ ዘጓሃር ዘሎ እዩ ነዚ ከዓ ነጽጎ ማለት እዩ ስለዚ ንሕና ቀንዲ ዕላማና ነዚ ቀንዲ መጓሃሪ ኮይኑ ዘሎ ሽግራት ናይ ኤርትራ መመሊሱ ክባላሕ ኣብ ስልጣን ንሱ ክጽል ምእንትን ከባልሖ ኣለዎ ምስ ጎረባብትና ቦለጽ እምበሪ ብሰላም ክነብር ዘይክእል ስለዝኾነ ናህና ቀንዲ ንቃላጥፎ ዝግባአና ምእላይ ናይ ስርዓት እዩ ካልኣይ ሳልሰይቲ ነጥቢ ኣገዳሲት ከዓ እዚ ኣብ ኤርትራ ዘሎ ትካላት ማለት እዩ ማለት ትካል ዲሞክራሲያዊ ትካል ከባቢ ኣይኮነን ግን ሰራዊት ናይ ኤርትራ ኣሎ ሰራዊት እዚ ፕሮፌሽናል ሰራዊት ኣይኮነን ተጋደልቲ ገሊኦም በኣስገዳድ ዝዓስከሮም ገለገለዮም ግን እቶም መብዛሕቶም ማለት ተስዓኻሚቲ ሃገራውያን እዮም ግዳዮም ከማናዮም ስለዚ ነዚ ለውጢ እዚ ክሰርሕሉን ክብገስሉን ኣለዎ ማለት ንዕላ ዕልዋ ክግበር ኣብ ኤርትራ ዘይኮነ ንፅውዕ ዘለና ግን ደቂ ድኻታት ደቂ ሓረሳይ ደቂ ሰራሕተኛ እዮም ዚኣቶም ብጀካቶም ንዖም ገለገለ ዝመርሕዎም ኣብ በዓል ኡጋንዳ በዓል ኬንያ ሳውዝ ኣፍሪካ ኣብ ገለ ኣብ ተፈላለየ ዓለም በዓል ጁባ ቢዝነስ ዝገብሩ ዘለዉ ሰባት ኣብ ምስግጋር ናይ ሰባት ሳተፉ ዘለዉ ዘይኮነ እቲ ሓፋሽ ግን ትወድድኻ ኤርትራ ሰላም ክትኮነሉ ንሰላም ብሰላም ናብሩን ሓዳሩን ትምህርቱን ማሕረሱን ክርኢ ዝደሊ እቲ መብዛሕትኡ ኣባል ሰራዊት ማለት እዩ ስለዚ ሎሚ እዋኑ እዩ ናቱ ግደ ክፃወት خلاص او كابدين لعلش انت يقبر يساعد زبدتي حدا خابتي ጉዳይ كمان زلحلنا ماتينا ጻውዒትና ሁሉ ግዜ ናብኦም ቀጻለ ኾውን ዝብል ኣብዛነት ብዙ ኣብዛ መጨረሻ ዝበልካ ያገዳሲት ከመይ ተሳሚዕኹም ብሓባር ኩለን ተን ኣብቲ ትሕቲ ባይተ ዘለዋ ብሓባር ናብቲ ህዝብና ዝዓለበ ናብ ሰራዊትና ዝዓለበ ጽልዋ ከገብራሲ ተስፋ ኣለዶ ነዚ ኩነታት ኣብ ግምት እቴንሲ ተስፋ ኣለዶ ምናልባት እቲ ሓባራዊ ድምጽ ዘይምህላው ከስጎ ይኽእል ኸውን ሰራዊት ኣብ ኤርትራ ዘሎ ማለት እዩ ነዚ ኣብ ግምት እትይዶ ይኸውን ወይ ቁርብ መተሓሳሰብ ይኾነ ዶ ዝህሉ ኩነታት ነቲ ኣባል ኩሉ ትባይቶ እወል ንሕና ማዚ ውሳነ ናይ ጉባኤና ነይሩ ቤት ውሳነ ናይቲ ሓመተ ፈርዓን ዝገርና ጉባኤና ሓደ ካብቲ ውሳነታቱ ናብ ውሽጢ ብሓደ ድምፂ ንቐርበሉ ዝያዳ ክንሰርሓሉ ዝግባአና ጉዳይ እናተዘራሪብና ማለት እዩ
حجي تقول ده موجود توصلون تقبرون حسب كم زي كايدا باغو بي عينت يالو حسب مالسي كله تعاملات كابو هو فرالو حجي حنا خبت دغمتات النادي مزنات زعريبانا ناب مشتهاجر زغنعه قلتو سرح كنقبر على الحجي حجي حدا تي قال حيلتات الله على حساب وتعدراو كمبيوتر زلو اكلات الله معناتي كان اي ነገር እቲ ለውጥ ንደልዮ ንብህጎል አውሽ ኤርትራ ያደገ ይኮነ ሳልሳይ ናይ ለውጥ ሓይሊ ምሳና ኮይኑ በሓባር ክልውጥ ዝግባአና አካል አብተፈራለየ ትካላት ናይቲ ሃገር ሰራሕ ኣሎ ማለት እቲ ሃገራዊ ያኒ እዚ ጃንዳዝ እንኳ ናህና ድኽመታት መዝሚዱ ተዘይከውን أزي دخومن وحد أكلني جن جنزب ستا عبيدو سلزلو أبدأ تفعل عليه علم سبات دا لا أخذ قبل زلو خناتات كلها على نكاتات لذا حنا خبتي قداي مالتي تداريبنا له كجب مسرحلو كم زلنا وسانينا يجن دقيمنا أسمرنا له نرجعنا مالتي ምናልባት ነቲ ሰላም ሕጂቲ ምስቲ አዋጅ ወይ ምስቲ መግለጽ ናይቲ ባይቶ ናይዚ ሃገራዊ ኤርትራ ሃገራውን ለውጥ ዲሞክራሲያዊ ባይቶ ማለት እዩ ምስቲ ናይ ሰላም መግለጽ ዝወፀ ምልሲልና አመጻጻ ዶክተር አብን ተዳሪናዮ መጀመሪያ አዝዩ ቅቡል ዝኾነ መግለጽታት ይገብር ነይሩ ክመጽእ ከሎ ማለት እዩ ወላ ነቲ ዝጠራጠር ዝነበረ ሰብ كسب ملء عالم ولو ان احنا بقرب عن فلطنه اثيوبيا ايرتراويان صبق سحبت زلو عمصاص اي مصيخ بالي قال مالتي صنيحو عالمون ناي نوبل برايس هيباتيا ነገራት በሰላም እዮም ተናጻጽል ካዘ ኮነስ ተደሚር ካዩ ኢሉ ነገራት ዝተቀየረ ዝመስል አመጻጻ መሲዩ ማለት እዩ ሕጂ ምዝ ሁሉ ተመክሮ ምስትናይ ሰላም ሽልማት ሙሳዱ زرعة تحتها تقبر يخل ده أبزي كله كله هو جن بيتابع إذا حتى نحنا يكون حتى جن political analysis نقبر تقينا أبزي أمو تصدقتي من الوقت يلولنا نحنا أتصبي واستسمع عنا خم إيرتراويان منجستي إيرترا نايسلام منجستيو هو أبو نفعي يلولنا سلازي نحنا سي دوبناي تحنسسن أب عدنا عنديريو كم زي لخان علم نجيرولناي مالتي زي نانا سي كميدنا نريو مالتي كم من سي تي سلام نوبل برايز وهابهم قال زملكت قداي يقول نيجاتيف كانوا هم يتوقع زملكت عفتا قداي نخزارب تقيني ني برايم مينستر ني سان حدا ناي سلام دلاي دي كونه مسؤ ناي سلام ضدنا غيركا جن سب زي فلتو دحراي زي وقحت صبحي عدت እንዳገበርካ ኣብቲ ጋቢ ኸድንዎ ኣብቲ ኣብ ሓሳብ ከደም ወርቂ ገለ ይሽለሙ ገለ እዚ ኩሉ ዝኸይ ዘሎ ህይወት ምስቃዕ ነቲ ዲክታቶሪያዊ ስርዓት ኣብ ኤርትራ ዘሎ እዩ ምክንያቱ ሰላም حاله زي ديمقراطيا كان سلام كمص ايكلني سلام مسلو زي جبره سلام مسخالوت جبره ايكلني حجي بس انت كوين يسمعنا انا افتي اجندو تي و اساس كندي دكتور ابي اتني سلام تشرحو ني سلام مزمور ني سلام انقساط لانه انت يتسب بزوخ تقبلوا بزحات اسرات فنيو تي كم ترس زقصلو نبرو بوليتيكا حيلتات نفس عيلو እቶም ኣብ ደገ ኮይኖም ዝቃወሙ ነበሩ ቋል ናሓድኩም በሰላም እተዊሎም ማለት እዩ ሕጂ ንሪኦ ዘለና በንጻሩ ይጠቃ እንዳሕራይ ግን ማስኻሲ ጸሎት ክትገብር ተኮይንካሲ ጣኻ ሰይጣን እንተሎ ገለ ማሲ እዳናግረካ ኩሉ ግዜ ነዛ ጸሎት ካይ ትበጽሕኛ ዛ ጸሎት ካይ ተብሊና ኣይተብላ ሰይጣንታ ኮንካ ተኸስተታቲካ ሎሚ ምቾት ረኣይ ዳሕራይ ተርክበሉ ኢኻ ቀሲርካ ብሳዕረካ ዘይትገብሮ እንዳበለ ما سيطان كومي ዝገብረካ ስለዚ ካብቲ ቁልዕ መገዲ ናብቲ ጌጋ መገዲ ይብለካ እዚ ናይ ስራሕ ናይ ሰይጣን እንዲ ትዝዓበ ካብዞም بعيننا نريهم سيد تم قالوا ذي نريهم نياتهم
ተማጋንንቲ ወላቶም ሰይጣናት ኢሳያስ አፈወርቂ ብክልተ እግሩ ዝኸይ ሰይጣን እዩ ማለት እዩ ስለዚ ነዚያ ክዝርግ እቲ ናይ ሰላም ንምንታይ ሰብ ኦኬይሉ ዶክ ሕንፀት ኢሎም ብዛዕባ ዶክ ክሳብ ሕጂ ዘረባ ከማለ የለን ወላ ድሒሩ ዛቱ ኢሳያስ ኣይድልኒ ኢሎ ማለት እዩ ስለዚ ኣቦታና ኮይኑ ዶክተር አብይ አሕመድ بسم ولا الجناح اللي إرترا دكتور أبي أحمد تماغيت له مالتي با إتي الجناح نبي الجناح زي صحيح مخنيات تعلم يفولتو إتي حسابون انتايلو أتو عثمان سالك يكون خباين بدا أنيس كم نيوتا قداينا إرترا فيني أفينيا فينا خزانب بريزنت إساس أفكي دليلو ناي عثمان سالح زي يكون حلافنت ناي نمسو حلافنت ونا الله أنا مرحلنا يلوغ مالتي تدلغم حجر كي تدلغا تسني كي تدلغا دلاي كاغبر يلوغ مالتي سلسته أمانغو حجرات كلوز قبو سممعات لابنت إثيوبياسي تي زقربينا سلام سممع اليوم قال زبلو نطبتات حموشدي قال زلو أبايتو ناتو قريبو تزريبلو أب كابينة تزاريبو ملو زيتات نفلت مالتي جن كم حدا أب حدا ديمقراطية وهاجر بحق منجس الزملاحسي من يوم قروس سعسعين تقبلك هزبي بتعشموا أبسلوس حلم كان دايما نسمع عنه على حال بريزنت وإرفع خونين دكتاتور تخينو يوصلون كانوا تم هزبي رينا فلا بيجي السلاسة ما سهيل السلاسة بتاعه أديسا بحالنيرو تعالى جانوي موتي ما أعرف إيش إني عن كيفاته جانوي قاعد يدرفني مالتي أبقى محلتات مالتي سلازي دكتور أبي أحمد مشاركتنا السلام أيكونن إساس أفوركي نهزبي وكيلو زارب أيكونن إساس أفوركي إساس حدا قباتي مسالة حمد بزي قوام بزي حقا منقستي بزي زقوني ديمقراطيا وتكال زي ما حدر زلو إساسي مالتي قل أنا ناتي سقعتي زلني إساس ناتو ميشل الله إذا هاجر زي أفيشل تكوينا نفسها زي الهاجر يا أبو غطس عنا زدلو زلو لومي مع سراويتنا إثيوبيا بإرسال غيرهم نابزي وقيدو زبل زلو ما قوتو أمي سبحان الله بإرسال عداكو هاجر في الناس خير زلو إساس ماتي إساس إذا العالم كله بلا يكون نحن حجوون أنا لالبات زيادة زي سقعنون نيور الشاخم زي قال سلوس عالم زي قبروخ يقبر بقى أكايدها أي سبقان كبور دكتور أبي أحمد ولا ذا حجي أب وش إثيوبيا تخون زلا هناك كمان بتي حسكاين يركا الجواب جمير كايز نبركا بسلام بتعز نبري ومغنياتو بحلواي مثلا أبي أحمد تي ودك زمرح نبريو العوم تي أمو برايم مينستر جيرومو عالم بمولو تقبلوا نجر وسرادو ناي ميديا دو نتا بزح نجر يا إثيوبيا تبيلها سلازي سي مساقان انت مهد أي جدن تراهي زبرا قرب من الوقت حجونا وكاب فدرال ويدما خاب دكتور أبو خيوز أنا كم زفلت مرجع حاتي قبائيو منغست إثيوبيا مالتي وي ريبابليك إثيوبيا بتخصيص زولوني حلمنا حمام بسن كورونا نزي تفلت أوان تناويحو إلو مجلس غيريو دكتور أبو مالتي حجي كورونا على كيكون مرجع كدنجو على إلكاس كوينات كورونا سلزخونس أنحنا خلو واقع علنا قبل أي قبو أندو بس أي قاج أندو نحدو كميو مالتي كمي زلو مالتي مرجع بسان كورونا يصنع تواهينو كوينات جن كوتو كلوسي انت كما يجري ازلو حجي كم تم مساسو كم ناي سلام موسادو يعني عبدسي انت هاي رئي تزلكا مالتي انا سابتي قدامي برچوم محلالفو يبلون عمركت كوين جنتي وجه ابدي كورونا يكون ابدي كورونا مفتحي لي شجرات يكون بمتكل كنتصق زغبوي قدات بزته يفتحوا بفلاي دما وش مسحانه بعداوي أكاله كوكا تواقع زلا
أوشي تي كل التجراي يكون ولا تي فيدرال مجلس الزولوسي زواسة الجزء يوسد بذات غيرك فتح كال نيرو مالتي كال مينس نيرو خلا جوابات الله نقول ده كاتفتح له مالتي سلزي بقومينا نحنا وجزي تتقبلوا وج دخلنا النجار محلو وج فائدة هم دايمس زي حبرنا مالتي انت تي مريتشون جن حاجة من قصة مثلا سلزقونه كم تا بزعبانا إرساءات يوم زجبرو زي تبرو زي كبرونا زي نفكت أبقى أنك ضرب الله يدلني مالتي. جرب من البعض أبز حجي زلوا قريتشت ناي كل التجراين ناي فدرال منجستن كل الأمحرة إني أبي زحق زلوا مخنيات سي أبي عصب ناي موساد أفدق بحر ناي موساد فلان حجز لزلوا أمحرون كاب كذا مناتو دليس لزنورو كلتي ما بسامعيهم سلاز علامهم عصبي يبهالي مالتي إذا مستي استزاروا من البعض كالئون نحن راح زي كونس قدي فنانا زنبرا كمان ندمر نخون زبولو بيتشاق زبولا زنبره ما عرف إنه يتأمني تي بوليتيكا وكذا أكايدا أنا أبي كرر أقول نهاجرنا زبول كسل زخون يبز نقرأ حد زلوا نحن إني كل سماعتنا تعاملنا دلي تمكروا تاريخنا نفلتينا كل جديد سجل نحن بدأوا بيجمع عنا ديكا هم جديد كلام جديد وبيدو جديد روبيادو تايدو ميدو كله يوحنس دو راس الله قالن لا بالكابو يجمع سنيرو هجون زني بعلام حروديو ولا قال وانت قارو قال عبيتي بعد ساعات كان مش حسب تطهن بالنيرو نايقنا يوم قال لهم يزاروا سلازي اتيتي امبيشن ترسال له قال اي نجر لومي مني ذاته مني هلتين هاجر زي ما نحصل له عب فتل اليوم دي درجه فانا بس احنا درنا هذا سر ماشي ابي دكتور ابي احمد اب عطينا كيدسي باسم ارساخ فرم وكان ارساخ له مالتي كنت نصاز غنا هاجر لعلاونت تحلوا هاجر انت كله مالتي ذي حيل بحري مقام وكل بياتات مقبال انتاي سلة الدليل أبغى قدامي بتكلم زبالو إساس نحنا عامتاتنا دورتي وبزخندي عامتات حسران قال الحامات حتى نقبلها يكعلنا لازم سيتا بقى قال نقبلها لنا انتاي دي تجا زلو زغلو ذا تراتي ولا زوج نغزارو سو زوج زي بتي خداي ماني كلاي سكند ستيب ماني خول انتاي تي سيناريو تدالي زلو زبل بزح كم إرسال كم هجرة سمعتنا حبينا توم عقم زلون تمارا بيننا خن حسبون كن ريون زقبعنا قداي زي بتعمي إرسال أب حدا جنجا تبزي أبتي حزلا بزي كايدا دي قداي لي إرسال تدي بدي سلازي تيني أمحرا كم حجي سمعتات النبرة يخون كم زبر خاجة تعرفات مريحنتنا واحد نبرو تجارو زبلو زرباتات كسمع كلها إرساو بدك سيقبوني مغنياتو نحن أتي بمن يمساب زي قدس من الباتهم دك أرومو عبد قداش سهل ومن مغنياتو ممكن يحاسبونه هون يعني جن أمحرون تقارن بتاريخ تاريخ هاي وكل جزء دي تقامزي نيروه مالتي ولا أب وشاو قدايني إرسا أب متتاوكون قال اختري والله حجي قتي وخنن كمزن زلوه قداي جن حنت نقر كفلت واز قبع له نحن هاي السلاسة إنيا زبل نبر هاي السلاسة زخل وديت غيره حالم بمول ومسوطة طير وخلو سعيروه إساس بعل أسرة كاسا يخونو ولا خال أضمن ميلون ديوم لابزي فشلت هاجر كبس أبسحو ني بقال مغنياتات مسيطة بيحكي قرنا انتي فتن كوينو إرساقا هايكمال سوانيو العلاوة هاجر يعني جن بقال أسروا بقال كونفدريشن دو قال لهم كبلوا أخوهم سلازي نحنا تايز بحال زي منتاليتي لاي داغما مقبات داغما مملاس نيرسا حلمتات زلهم إثيوبيان كابيهم بزي قدس بسمع عاشو حزب إرساو كسوري لومي تزحزن ناناش إرساوي مراحي الزبل أكال نيزي ودي تزي مخاليتي إذا سكفا كان بري كندي
زي ناي بعلات تدرس مسكرا وتتخدينكا كندي واتان بلتا زي توقع قدم يعني سورة إسلاف شيء وندي طبعا الحمد عواته بوحلات قايم جميرو نزي إنيازي بالنمراحك سلاسة سعيرو كايز بيرفح سلاسة شيء كخوني خيلي سورة زلخا حانا خابت حلمتها كالتيف نازو قداي تودينا دهراي تخلاي تسيب كا حسب ديو كيا بحر ديو تقاطعات يرنا مهناتو إرسا أقداسيت هاجر سزغنت إثيوبياون كم قلال عادي ولا هاجر يكون حباي هاجر يا حمالتي إثيوبيا من كا كان حسوا زقبانا كان مزوج نبرة إثيوبيا عند حرزوج تخون إثيوبيا حدين كهلا كم يخون زبل إنا كان حسوا له زقبانا حجي تقول ذات تتوكل دي بتي حاليا ويك سعري ويكا خبزر له أي سعر أي سعر أي سعر تسعر زي بنقول ده يخونه ملشي هذا هم يخونه أوكي قرم ميزانوي مع كلاي تقع زي بلو صاف حجي تبنى ذا الحبريتا مقول لي ما أغلي ولا بقى نمزانو نمنسي كم زهما كواين تحت برتو انتخنه جن كم تزقبوا يزولو مالتي كم حتى كم مبره مالت ريسك وسيدو عبال هاجراو بايتو كله فلايد ما فتساميتن تلعلواي مريحنتن بوليتيكاو تنتاني ناي كبابينا بفلاين تግራይ نإثيوبيا زملكته محاب بسي سلامتاي دشغرو بوليتيكاو تنتانسي كمزي قصر حدد حركو قلت ثلاثه إلو منأسين كلها عندنا وشتن أبديجن زلوا حزبنا بعتب زردالو زنببولو وين هيكون ون زسعرلو بوليتيكاو تنتاني ما سيغهب كم ساعة أب حسب أب علال تقبلوا ديهم وبيت أنا أنت مثيل عفين يعني تيسرا هجرا بايتو سرزو خوكو أوفيشال حسب جرا بايت أقول لهم مالتي إن نحنا كم مدرب سرعنا درنا هم بايتو سقومنا بزي حابقنا خلوكم يتيب عدال كم زي سمينارات ندالنا رئيسات ندال حالنا قداي قربا بالتهاجر بين صلونا أبي أو تاون مغنياتو كله علوتا يكون نحنا نمالا إنابتي إيريا نحنا من جيبوتي نحنا من إثيوبيا نحنا من السودان ولو قرب من الكام الصومال إذا أكلت ذي حبارة وتأمتات اللو إتي دوبات كفوت انتخينو أما نقولي بكنجد كمهار كسرح كراخب مع التواسبي دحراي مع تستاو ببخ الساينا مالسي قال محبراو جلتات نانا عبزي ولدو عبتلو سلازي زي كله كحاله خبط مدرسه رحنا له زلنا هنا نمنتاي نقحاتنا يسكب كتبل توهينكا اوبن لي عقم زلوم تنتنتي عمسيها شعور حالاتهم بوليتيكانياتهم قابلوا مهارة بوليتيكان واسع زلنا مالتي مغنياتو لا اماتور صح يتسرحن مالتي اكزاكتلي انتاي تكون تاتي إثيوبيا قاوما يتحبر تسبب انتاي تي حجنا عبنت اكزاكتلي انتاي زغاراچ اوم زلو تبل برچا سو تخايدن دي زبل حطدي ويس ألوف نبري إذا هاي زلو زرواتات كتير والله عز حسب كسب أبتحتي أبي إثنيكاو زخونة كانت قالت سمع كلها سنبديها كم يقرأ من سؤال وزين بحسب كنا بريم تبل مالدي إرتراويان كا نجزاه بسم إرتراويان قال خبأتهم قدر فهم يندلهم قدر فهم تيوم تبادة تسعر قيل كزارة كله حمد حاول مسحانة يكونه تحاول تندكا قربتك قدرنا تقاتلوا كله بوحلو بنبيرت خون كتكل علىك تسي كوينو جن انت خمي غاف قبل يعني دوبات يجي زهزاب دي تاعتاتو عذاب يعني بزلو لا يعني كله تي قبائل ابو زلو الله ماتي سلازي سلان فرحه يكون العقبي نحنا قل عقم زلوهم بفلاش خاطم زمن اشات زلهم نتاقي رئيتو زي كونه جن تقبلك نعوهم كام ملش كاتن كام مسيدر لكم تمكرون عقمي نيتمرت حجي نعو على لا يزدا قبركا كمي غيركا قصون حبرتسب نفتر زبل حتى يتي كندنا على قد سناز قبو حجي مغنياتو وقات حجي كودايو وبرحاو عمبي اذا كوداي جو بزي
مسقصالي وقعت يلن بخمي كفتا خنرينا مالتي بفتحاوي ديو سايدو جن اذا حسابي بنزل عالم بحساب كنبري اذا لايف እንዳወጡ ቅርሕንቲ ዝፈጥሩ ላይፍ እንዳወጡ ዘዝ መሰሎም ዝዛረቡ ዘለው ዝሓፍሩሉ ማዓልቱም ክመጽ ማለት ግን ሱዳን ሕጂ ሁነታት ሱዳን ሲ ብዙሕ መንእሰይና ብግቡ ይፈልጥ እንታይ ሁነታት ሱዳን እንታይ አበይት ይኸይዳሎ ሱዳን አገዳስነቱ ንኤርትራ እንታይ ምዃኑ እቲ ትታው ዘሎ ዓቕሚ እቲ ዓቢ ዕዳጋ ንዓና ኢትዮጵያ ሱዳን كمينا نريو إذا أحزاب بزي زلوا تصقاتات كمينا بحباب نتقملوا زبل ولا زغير بحرنا زبال زلوا إرساقاني شاقر يعني كمي يقولوا إذا نيسلام بحر خوينو أبتحت العلاونتنا كمي يقولوا كل إذا أحزاب زي يتقملوا يقلقلوا كمين حسبوا بقى إذي نتم تمانا مرتين مهرات زوابي أو بيتمو نحن حدا كابتي مدب سريعنا يو زلنا أتي كفله بيت صحفت زينان باهلن زلو ويتي هزباوتي كالات أبتي بايتو زلو زرول زخت صوت حجون بزقات عم زخت صوعهم يدل مالتي نتوم كل مهارات إسرائيل كعب أبزي سكاب وسمعت وسعي زخونة أنالايز ندا قبرو تنتنا ندا قربو نزه هزبلان هزب قرابة تنا نقصنا الخناتات كفترو بزقات عم زي صوعهم مالتي يغني الله مغنياتو كم تازبل كاتي كن حاقف كن سمع دليت علينا يقن بتتنتنا كنوع كله قن بنا أنا زرد عنا قباب سلازي كونه نحنا انتاي مدري زلو نتتري وزلهم كم تري وزلهم سي أبتقام قان نسو بتمنى سيكريو خلوه أيرد عنا نالو ريسو مساكا جنريشن بلدات قد سقم زمت سعزة فج عويلكا خمزيتي عالمنا من إشتين داخل عويلكا وصل حدا خمزي ده حرنا بزي خيط زلوا بتي من سيزردوه زبي تراز ردون دحرخينو من الوقت ناب حدا وين اكب زبالة خمس تصفى سلزلوي thank you أبزرت من سي وكيله درق إلو تمالا لا سحطة محتاثي غلط أكبر اللي جن هاتو نقاش عثمان نصها نويح جزي أب دنبت قومو ولاون كم مرحنت ناي بايتو نويح أقل كايها بخارا زراربا أوشتي هون أبديجن هزبي إرترا صبق جمجام أفريقيا يزلكا من البعض أنا كم خون يزبل الأمنة يبلين ولا أنتلك يوم على تنسها من البعض داقم فدريشن تخوين وي سياس كم زحج زلو كنا هاتنا ذي سعر مسيلو ناي حاسس سعرت أريو كم حدا عبا إثيوبيا زمثل انت دعا أقيمهم حزبنا يقبلوا دي ولا يتكم ولا يتمم على دي كمي عب حزبنا زلك تأمان النت معرخ دي أنا أولا كأي مبسيني لا أي قمتوني مغنياته أكايداني إساس كريو خلوه نزي 3 عامات مصنات نيزي حزبي مدساينا اتي افراي حيل زبال زغطمو خداتات كريو كله بطعم يسج مغنياتو بزحات انا بتخبابي حبيتي مرحتي عقم زلو اب كبابي منويح سلازغبركو بقربا على اساسنا تحساسو سلازولتو كعلولو سق الى يسمعوا مالتي مغنياتو انتي بال إذنسي مستا قدامات زبال لالو سلازي مسمع صبوي بفلا عبيتي مرحتي حرم زلو كتنتلو زغولو كونتات إرفاع حبرتسب بقبو زلاليو دحراي كاب كله عينات دي دحر سمعيتات نصا زغونو مغنياتو أبدي حساسات ايدادو دس محكا تفوتو ملاخي تتصلو خاغانين ولا بنصارو تهونه ولا تتصلو سا تري تهونه سلسات على كاين كوم غير كاتغلو سلازغونه حجيتي عبي صقم كوينو سمعني تي اكايداني اساس بتعمي قدم ود جوردو يلقاي غليصي قدم بس سبع سبعات له نمبري كاب كانيو سيشنات حزب زغبرو نور زمدنات امغو حزبا غمبارن بايزوي امغو اساسن تي مسو زلو صبي بجلن كنفلن كلالنا مغنياتو تامراتاو سرح سرحي ودب حزبا غمبار حرنتي اسا مالتي
كمتي تقالوا حنا تيترا في اللي برقص نيرونا منغو تحاينا منغو هزبا غمبارين في اللي نيرو كم ناي حدا سدرابت في اللي قصروا إذا جاندا زيجن نوح غيري يقرا خاب تكلات حيزو زخدو مسرح ابزالو متبصح مسرح نيرا مالتي لومي دي باغا زين غموتا يكونن جن كا لعلي وديتني بعل هاي السلاسي كمتحناني مالتي امريكا مسوم انجليز مسوم بزح عالم كابو مالا بعل راشا مسوم كله لا كله نزي افشلوا حزب اسا حجي زياده لحات كمان وصفوا هاغراونتو زياده حقيقو بجكا غزاها خال تمو همزه ما وقع كل جزء طبعا اب سلاش كرداد الله كل جزء مش الله كل جزء الله همزي نقص غون سبات الله كل جزء بسكال تزيت اساسي كذا حاله تزي حسيبك تي هاغراونتو ده يفعلوا نحنا حد مكبات صبو سناي جندنا سناي قربتنا مش كله علم الحونة زلوا متحببات زلوا كله أنا زي بارياوي بيننا أو حدا دشة تنتشيلات نبر هاجري فلنا تنقرصا جن نيخ كلا خلي اللي يهز بإرسال زبل متمان على يعني كلا أي نجر اللي فاحل يزمسل زلوا عامتها كل تعبنا تبكاته يعني هذا اليوم ما شيشان كيلو كنا وقعت حرنت بيتي دروني ليناتنا واجدي يقولوا مرحبا لأنهم سيمبليتي نجر كنا تادنا ما حيشون لانه شو مساعدة تحاحيزا دروتي نيتي بسايم صوت نيسرات من كساعة سجبري قال أيتي إذا بقدامي نبونا حج موسى محمد نو كل عود كيترفو كل عود حزلا هيترفو ترى وصلفوت إن أبو سلميت ترجع عمد ولا كنت حمد جبروا له قال يوم ساق جاي وصل له بايزوا يعني سلازي حزبي إرساخ بالقش فيدي أب مسرعنا أكل جدا يبديع التبهلة عسرت شد الشوارحي نفس الحاتزي تقايم تسووا اللوم مالتي أبكال بوتاتاتهم كمو أبزح بوتاتات الرأي سلازي حزبنا ذي أجنداني سياس ذي حو أجندو أي كعوتوني جنكا نوح واقع ممكن كفل قبوس لزي كونه كالكيفنا الذين بقوة نخلو نقطمو نجي حدا جنجاز كونه أجندا إذا خوي زلو كل سيناريو ولا منال بس كان عداون كله هدي نعلم عداون كله هدي أي بحر انتهي دللو نمنتهي بيمن فرس الله إذا كله أب بحال إيجيبت ترعي كان هاجرات ترعي بحال سوريا ترعي زغلو على يسألونا تيجي أبتزونا سلزلنا السودان دقاتهم زلوا المنتهى يساوي السودان نتعب صوتوا المنتهى كنا تاتيركم زمن حتى أنا أقداسي حتى يو حزب إرساقن نعهم تم هاجران من ساعات حيزوها كعوة مخالو يفلتين حدنتكم أقداسي رقاحي نحوتكم حدنت عوبيت السغا بتولدها بتي متأهل زونا بهايمانوتك فلي ممكن ناكا فلي من النتالكا تحدون كومتي قال محمد جلز بهال كلتهم عندك إذا حد ذا انت بهال ذا بفتوى هاجرنا إرتراعكم حجي تأثير كل الناس كانت هذه كان حبار من الناس كاللاتكم واقعتها في الوايزيا إزياء كان بلين عينهم كتريوان لكم إذا سئل كذبرني فلانها جزء عينة بوليتي إذا هجدة أكلاتو زساورو زلويهم نحنا تمثيلهم أو شنا أتيهم ولا نهجدة في الناس عرفهم كن إذا يومن تيومن ندابلو ذك أساسه زلوا بزح نيمان إسمه من قصة جملكم جرمي يبرعنوه نيا أكل من قصة جملكم جرمي يبرعنوه أبدي بوليتيكا وحياتكم وحينت أداء تقولوا ماتيو بقى سخاتكم نزع هجراوي التحساس بحيسكم مساحة نعها دمر حكا يكون ويتمرحو يكون حوها إرساوي جن إرساوي ببزحنتات اللي إرساوي إرسا ببزحنتات اللي بزحنتا ملكعة مخالو معاشيتي حما غيرتي بزحنتها
ني تصبي بتحساسب عن تصبي تقومتات كنت قبلوا تفتينا ولا نتهم انا اكاديمي تبلوا لا يتكمنا اصلا زغونه كابز كله ጉዳይ ተርሕላ انا رجصኛ كن مكتون كن شعروني نان ዝኾነ ውዲት ኣብ ልዕሊ እርሳስ ፍጽም ማለት ثانك يو حراي زغبركم سمعتنا حجي كساب حجي مستي أداليكم زلهم مساهم نزي هلو كنتات ولاون نويح تمكرو مسارع زلو أبومبر فتساميت عمل حقراوي بايتو لديمقراسيا ولتي إريترايو أتو نقاش عثمان مالتي يغني لنا أتو نقاش اسكي ምናልባት ዝተዋህበና ግዜውን ሕፅር ኢሉ እዩ ዋላ እውን ንሕና ግዜያዊ ህሉ ኩነታት ጥራሕ ሒልና ኢና መፂና ማለት እዩ እስከ እንታይ ትመክሮ ንህዝቢ ኤርትራ ብፍላይ ኣብ ደገ ዘሎ መራሕቲ ሃይማኖት መራሕቲ ውድባት ሲቪካዊ ጥርናፋት ይኣክል ብምሉእ ነዚ ጉዳይ ኣመልኪቱ ክኾኖን ክብሎን ዘለዎ እንታይ ትምሕፀኖ ነፍሲ ወከፍና ብሓበሻ منسي قلعة أرجيت بملؤم نزي قداي بمنتهي كل ريو إيها بالاختهاد المحلال مغري كلا زي كل شيء حسب مهابي مغنياته عليك لي مخر عقم من الباتي كلوني كلين معت علي لبامات لو هاجر سلزو كنا جن تأخذ بالدلي حسابي بس كاتب اتينا عايز مع النسي من البات جلا حلنا يتنقب قون كابزبل توم زي تقص كام أكلات سادم عندي حقونيتي هاجر توم مهورات توم راحت هايمانو توم حبيت هاجر توم تفعلالي أكلات حبرة سبنا ميزانات كبدة دلهم زياتو لومي جدي أمي لومي السق مفتوحة يكون لومي قدات ندات تبعلا شو كله يتكات أمريكا يتخذوا له مدرسة يكون سلازي نتيجة خير زلوا هاجرهم قصاص حسلوا لهم حادي عسيلهم مخا لبام مخرومن أستواجهها قبرلو من سينا لومي أبنتكم كونوا لنا تم إرتراو من إسي أنا أبعث وجزا خالي إبلون تقيني أبكوفت كا خالي إبلون تقيني نم عيناي منيو كبر سلزو خاني تم إسي حدا خابتي مورالو زودو قول زبلون زلو كم دي أشي بلكا قبل زقبرو أي تقبل زحينتو زم بوليتيكا وسلاح سرح زلو زم زواسو زلو زقبرو ببيني أمو أجاتهم ما يربحون يوم كلا كابه قدر في الليل يوم قال زبل بتوم زيرو سلسلة يوم من شعبي سري حملوا يوم السلاح تعمل سري حملوا نتيجبي كبلوا من أنت بقى ما راح تهاي ما نطلع لومي حلناوي منفساوي حلاف النت على لومي عاولهم عقب كبلوا عاولهم ومبي زي ملكسي تطوك بلالو حجي قالو فريات الرأيو نعوم دام قوسكو جنب حفشو كل سبك بقسالو مغنياتو ولاتي قرآن يقول تفتحوا قدوس يقول كل انتهي يجيب لك قفعي سب قفاع يبلون سبك وتصاع يبلون وانصار وصحا قلي في منتات مالتي وذي السقا ولا مستفى تاريخاون حللها قسينو نعو أمريكا وهيت كيتو هينكا تزبلو خطة تكبر على كامالي لدقيقة قدلت اندانا أخاصق مبال اسمح له قول أكد نتفت أركة تحتاتيها تحتات مخانكا فلت كالايون زيادة تسمع سوى مخانكا بتحبرة تسر السخاء لومي كما يقولوا تسر تسانيو تفاقيرو نهاجرو يدحن خطة تابع حلكا أبتي ديلي بوليتيكا من البات يتعطون أبتي أب محلارات ديو أب بوليتيكا وسلطان ديو قالوا يتعطون ግን ከዓ እዚ ሓገብ ዝገጋ ይዝኹን ይሕትም ካልኦቶም ሎሚ ዓቕሚ ምሁራታ ብዙሓት ብዙሕቲ ኤርትራውያን ሎሚ ኣሎ ማለት እዩ እዚ ዓቕሚ እዚ ሓደ ግዜ ሚእቲ ገለ ዝኾኑ ዶክተር ስለም ገለ ሓደ ማኒፌስቶ ወይ ሓደ መግለፂ ውፅኦም ነይሮም ያለ ክንዶም ኣለዉ ዘየለዎ ኣብቲ ስም ኣስማት ዘየለዎ ዝፈልጦም ኣነ ማለት እዩ እዚ ዋላ በዚኦም ዞም ዝጀመሩ ሲ ከመይ ጌርካ ብደረጃ ሃገር ኤርትራ ዳሕራይ إرسال يا أوبيت شو يعني وحلقان اللهم برهي كسايك هون يقولون ببتي سعد خان ببت سخات فلتون راح يكون اسم إرسال التحساس مالا سفح له كابرات زميرة راس كسارات حسكا زغلو كم عرب ندوبو كاب مسرقني
ني سمين إذا كله أنت تحاسبه كإرسا هاجروا تحاسبه كله كإيمانتي سلازي خوني تون كلهم زبل كايوم إذا يأكل من قصاصات لا سلطان ودراسة يكون يأكل شيء كم دي انتفاضة يبلو ويك من نعب حزباوي نعبين دي حزباوي نعبي الشاكشرات بزحج قبرلون أصلا حزبي كل على لو بين ملكي وين ديمقراطي بين ملكي وين ديمقراطي تقول هذا ديمقراطي كله زحوسه مش نيفوليا ديمقراطي نيفوليا تقعد عم بحالي اريا تراقبه وين يدك حدا زونا ده يكون انه كله ارشاوي سلازي تي خيزلو من قصاص جنرالي تبغي ግን ብዙ ስራሕ የድልየሎ ደቂ ንስዮና ክብገሳለዎ ደቂ ንስዮ ኤርትራ አገዳሲ ሮል ኣለዎን ኣብቲ ብረታዊ ቃልሲ ነይሩን ሕጁ ክህልዎን ኣለዎ ማለት እዩ ኣብ ውሽጢ ኤርትራ ዘሎ ህዝቢ ከዓ እምቢ ክብል ኣለዎ ዓውል እምቢ ክብል ኣለዎ ብፍላይ እቲ ኣብቲ ሰራዊት ዘሎ ይኹን ኣብቲ ናይ ፀጥታዊ ትካላት ዘሎ ይኹን ኣብቲ ፔሮክሳዊ እንታይ ሽሙ ኣብቲ ቴክኖክራት ኣብቲ ምምሕዳራት ነይቲ መንግስቲ ዘሎ እዚውን ከብል ኣለዎ ሊአኑ ክብገስ ኣለዎ ባህላዬ እቶም ናይ ሚድያ ሰባት ከዓ ንኣብነት እዚ ሕጂ ቲቪ ዓዳል ብኤርትራዊ ሃገራዊ ባይቶን ዴሞክራሲያዊ ለውጢ ዝመሓደር እዩ ግን ዋላ ርእይቶ ናይ ኤርትራዊ ሃገራዊ ባይቶ ምስኡ ዘይሳለዩ ሰባት ግን ሃገራውያን ኤርትራ እንዳቅረብኩም ኣህብቱ ሞት ይበሳይካ ምክንያቱ ንሕና እንብህጎ ነፃ ሚድያ ንኩሉ ኤርትራ ዘንፀባርቕ ኩሉ ዓቕምታት ዘሳትፍ ምሳይ ሰማማ እንተ ደኣ ብሎ ኮይነ ዕድል ክህቦ እትዮም ምሳይ ግን ኣብ ገለገለ ጉዳይ ዘይራዳድኡ እንተ ደኣ ከዋግን ኮይነ ከዓ ሜዳ ይኮነ ክኸውን ሽሙ እዚ ናይ ፕሮፓጋንዳ ማዕከን ክኸውን ማለት እዩ ስለዚ ንዓኻ ብኣኻ ቢሎ ኩሎ መሳርሕትካ ከዓ እዚ ግምት ወሲድኩም ኤርትራዊ ዓቕሚ ኣሳትፎ ኣብቲ بإنترفيوهات ناقبركم مصنعات ناقبركم جل سيمينارات ناقبركم كازي نعها كانوا ني ميديا بعد الرسالة ديهم كانوا كلهم زلوا خنبرنا انت حنتي نقول إرسال حزب إرسال زخبرن إرسال مسبرة بابتا مش معلم كعب سلام تنبر إرسال هم نبهك زنت أبارك هونالو إزي تصبي بتحساسبا خمسين وقع عينت ميديا يكون يعني ميديا خبار كله تترجموا أنا أقول حتصير كذا سريح له سنباركو كسب كندي حدا جنيا مسارحي مخالف فلتي thank you تذهب كان عدل عبيد والحقنا تيم محدارنا تي بعد العزية مسجنكم كلنا بحسب لنا ونعوت مخنا رجت عناية قوعي قريب الله ስለዚህ بتسفات راح ننبر እዚህ ንሪኦ ዘለና ፅልማት ከለግሲዩ ነቶም ኣብ ውግእ ዘለው ኣሕዋትና ኢትዮጵያውያን ከዓ ኣብ ልብኹም ተመለሱ ውግእ መፍትሒ ናይ ሽግራት ኣይኮነን ህዝቢ ብዙሕ በሽሓት ይጠፍእ ኣሎ እሞ እነዚ ኣብ ጉዳይ እዚኣ ብስም ኤርትራዊ ሃገራዊ ባይቶ محፅንታይ ደጊመ የቅርብ سلام ህዝቢ ኤርትራ ኣብዘ ዘለኻዮ ሰላም ኩሉ በላይ ሰላምን በላይ ሓርነትን በላይ ዴሞክራሲን ውድ ሰብ ይሓ ሙላዓላ حراي የቀኒልና አቶ ነጋሽ ዑስማን ዝሃብካና ምኽሪ ዝለገስካዮ ሓበሬታ ማይ ባይቶ ይኹን ዋላውን ብውልቂ ብተመክሮ ዘለካ ስፍሕ ዝበለ መግለፂ ኣብዚ ህልው ኩነታት ወላውን ከመይ ከይድ ከም ዝግባአና ቁልዕን ንጹርን ከምኡን ሓዋሲ ዝኾነ ንኩሉ ዘባእከለን ብምንባሩን ዝኩሉ ግዜኻ ሰዊዕካ ምስቲ ኩሉ ግዜ ትገብሮ ደኺመ ከይበልካ ኣብዚ ተረኺብካ ሕጂ እውን ኣካል ናይቲ ትገብሮ ቃልሲ ምግባርካ ብስም በትውፅእ ህዝቢ ብስም ኩሉ ህዝቢ ኤርትራ የመስግነካ ባርከስ ንሎማዓንቲ ሓሲብናዮ ዝነበርና ቃለ ምልልስ ወይ ዕላል ኣብዚ ክንውዲእና ዝኸበርኩም ሰባዕትና ክሳብ ሕጂ ምስ ቲቪ ኣዳል ኢኹም ዘለኹም ማለት እዩ ብተመሳሳሊ ሓሳብ ከምቲ ሕብሪ ናይ ህዝቢ ኤርትራ ሕብራዊ ዝኾነ ሓሳብን ዕላልን እዋናዊ ኩነታትን ዝተፈላለዩ ኣካላት ይኹኑ ዋላ እውን ካብቲ ኣካላት ናይቲ ባይቶ ወፃኢ ክንመፃኩም ክንፍትን ኢና ሓገዝኩም ኣይፈለየና ርእይቶታትኩም ኣይፈለየና
دقيمة يقني لنا لك عطلش. Thank you Albert. Thank you. صحفتي تأمين نمسحدو صدام يلن ግን ቅድም ዝተወመና ዕዮ ገዛ እንታይ ንሰርሐ ማሓሸ حري ما بالعت تسخون قوعك على النادي ويس كمت ኣለና ኣይትሰከፍ ما ريديو مع الحسيساس انت مالت كيف تفكرو عزيز قرم زي تزاربيه بالكن نبدا خوسد اوه نعاخذ عدينا من حسكون بيني هو كنا داخل نسرح مسعى بخوم انت كتكون يوخم تدالي يزبل تحتو انا دكتور يخوم زدلي نسخ حفتي معاري دكتور بايلوت انجينير قالة زبلونا عاي واحد عليك هو انت لا تكون تدالي لما انت اللي ختم مهار زلخي نايتي دليت كابس فليز بالي تبوغ نقرني تبيكو كويس اللخ ساينتيست ريخت كنت دالي اي فعلون انا بريزيدنتي خمس دلي هو أتنسخ نبين خيخي مرئتي قال ختم سنة نسكون هاي بابا يسيس بوتايم وما نكون عايز الخ كسبت معي لازم الرخ اوخل جزيلو تري الكاوك يا ليبلو نمن تايخينا تيركي بريزيدنت زبالكي بريزيدنت مغاز دالا خلو مخنيات قدام اي نجر حنسب بريزيدنت مسكونكا ادمالك سلازي تورد كالايكا موداتا زيبلو هاقرو اقلقلو سلازي ملكتكا بريزيدنت المخانكو ملكعن قمتن كهلو كالو لكع كان بابا يسس أباين نمغطين مس كل اندا تراجع إيدو طامير داخ عزاوان دالخي بينكوي قد طابيل وازلو زهاجر با نقولهم أسلوهم دا مس مان خاون تدليو أماراتي نبرو بتكبارو قد بالكين بمأسار يتمرو أي بلخنيم نصف زوطو يبلون جيقناي جيجنان جانان تو جاينا مخلو حفتي معاي كامل سوزي توردي عين سكجلسي كل سفح فحلو تبتاتينو اجرونا بزمحو انات افقا قوام رجيتو ابسلطان تخيطو دلاي عندار حسب بسكبليو اذا معنا يبان ندر لك علخي هزبنا صاموزي كونن معلتنا تسنس كااتي مبال 26 عمد يس طبوغ غيرنا خنحلفو إنا كميزين تنبلو جن سلام ديمقراسي مسا زيكاتا صغبر لا إيرترانا فيها معاس كوني خون تجيز قربايو اتخبي تنسخ حرس شجر مكرا حزبنا خفوس كم قدمو ناب نبور كملس حاجة نخون زمننا حدث بين زغوي زغدمو بلون بين زمقوز رسعي بلون نسمر أفات المسحبرو عم بس عندهم زاسلو اتفاوسي الله إدنا انت حسنا قول من قد قريفنا حماسي تري أكلو زايدان كان سامها سانت كاشباركا كل السحل حجي نتأكد ودينا نعلن تأقمنا وحكال عين فلالة بهايمانات عدي حبري بانديرا نذكر نتوم زحلفو نأنتي إيرترا نذكر نتوم زحلفو نأنتي إيرترا
زخبركم سمعتي سلام صنيحكم كتكونوا تسفى نقبر مبار قلمت يغنى نغطل لنا أبدا حلفة قلمت زنبري مستحرى بايتا تقدر حربنيا حاو يوهنس اسملاش تموكرون زلو بارتن بتقاومون كمون تي سوز كاس عصول دولو طلال هاجراو بايتون بزعبو كنتن تنصنيحنا مسكونتات عدنا ازاميدنا بمقطال كونتات قرن افريقيا خمي زلو مستزلو كونتات ناتنا دمتينا اب قرن افريقيا زمع بزلو كونتات زتينا مزي نزاربو زلنا ناي ودادبا غبابيكم بايتون كالوت اكالات الحبيرون كبرو زخلو كومون ترانا ميديا سبح زبلن زرارب علينا كم اكالو زخون كاوي ودبكا اكالو زخونت طلال هاجراو بايتو كساب حج خدو خبز صالح مقدن خطلو صالح قبابن ويز تغاغيو كرمو زلو نغراتن تبلو تليو اسكب زعبا هاجراو بايتو وسخري تدلي أول أبزنا أبزنا ميديا نجار أنت زي تجاجي بخلي التشحن عصرت حمشتن بدرجة بايتو سفيحنا تلفزيون برنامج كجمر زنبوري تمسمعت تداليو قريبيو مالت شعو باتسند بإدنا حزناس كمول زخل أكلام مدلاي إنانيرنا أي متسعننكا أجي كابزن مترخبي لخزارب باي أي تقدرن تغون جنكا برقص أنيا يزبلك هذا الله أي متسعنن بحمق نايو تريفو تمابت وانتي نخمو كقبرو زتمدبو أكلات نعونا زي كبيد هاقراو أمام بقعات كوينو ما يترغبون سلازخا أيقارنين منبر كتتصنع زتلاخت شماقلي أصنعاس لعلى 500 بيج زخون مصنعة تقريبا أركيبا نيرا ምናልባት ነዚህ ናይ አዳል ፕሮግራም ሓገዙን ክኾን ዝኽእል መስለኒ ምናልባት ተጠቂምኩም እንደሆን ክትኾኑ ትኽእሉ ኢኹም ማለት እዩ ዝኾነ ነቐፌታይ ድሕሪ 5 ዓመት ክንጅምሮ ምኽኣልና እዩ 5 ዓመት ብዙሕ ስራሕ ክትስርሓሉ ምኽኣለ ነይሩ ማለት እዩ لازم الدونغاينا حدا قداي كوينو جن دونغي منصون صبغيو سلازي انتاي تتغاري حايش نزول كا بأونتان بألوتان كنو مهارولو نخل معتو مكروتات الله خابزن دسان حميدياتاتنا سلازي خلنا حساسيلنا عيني تميديا بيناي قداي نقدمي تحيلا وسع زلا رينا ناتان وسب قال ميديا خانري بيناي كنتات يعتنقف زلا هيلنا نعود نتي تا ميديا تنقفل زلا زي مغباري لازم بزوح ابيدنا زلو تمكروتات الله بسنكتي بسالله عليكم كن بسنكي يدلو بسنكتي نوحات ناي قالسنا إذا زي بحال صبغان حما أنت مكرتات سلزلو لتن صبغات ندار أخا نعان مسرح نتحما كازي مدقام وطرح كوين يسمعني يا هراي بتعم تصبغ بار كبرات سمعتي نجيزيو بمزانات موسيقى كن عصير دقائق كن ملسينا نبي تريو نجيزيو بزي سعب كتزانا قوم دخلكم يطعموا كنا كما يلقوا دخلكم يطعموا حواتي
حراي بمقصل من البت عدوي تكيفنا نبرنا حتى تقربه إسياس بفلاي كنتات هاجرنا نبينو أب موسان كابز بحتو استات 5 عامتات أبيلو جيرولو بفلاي قدمنا صنت 10 عامتات دحرنا صنت كا 30 عامتات مالتي إذا والكسب زي أمصاصا دحر بايتو ብዙሓት بعيني ብዙሕ ነገራት ዝሪእዎ ኣለው ዕላማው እውን ክብገስ ከሎ ኣትሒዙ ነዚ ሕጂ ዝኸዶ ዘሎ ተልእኮ ሒዙ ከም ዝመፀ ዝዛረቡ ኣለው ምናልባት ኣብቲ ቃልሲ ምስ ኣተወ ዘማዕብሎ ባህርታት ምዃኑ ዝገልፁ ሓይልታት እውን ኣለው በቲ ይኹን በቲ ኢሳያስ ዝጥፋእ እንዳጥፈአ ዝቕተል እናቐተለ ብተን እናበተነ ኮታስ ሃገር ኣብ ዝርግርግ እትዩ ስድራ ቤታት በታቲኑ መንእስያት ንኣደዳ ስደትን ምረትን ኣቃሊዑ ግድ ብዘይብሉ ኩነታት ይኸይድ ኣሎ ንኤርትራ ዘሎ ፍቕሪ ከምዘየሎ እውን ብቃህዲ ዘርእዮ ዘሎ እዩ ንልምዓታ ዘሎ ሕልሚ ወይ ጥሙሕ እውን ከምዘየሎ ዘርኢ ምክንያቱ ተን ዓይንና ዝኾና ክልተ ወደባት ከይተረፋ ከምዚ ዓነዋ ከምዚ ሞታ ከምዘየለዋ أبي الله عند أبلون كقاچጭ بግብሪ ዓደይ ከም ተቐስናዮ እስኻው ከም ተገለጽካዮ ተንቲናን የርነና ኢሳያስ ናብይ እዩ ዝኸይድ ዘሎ እንታይ እዩ ዝደሊ ዘሎ ዕላማ ከለዎ ዲና ብሓቂ እስከ በዚያ ክንጅምር እሞ ድሓር ኣብቲ ኩነታት ቀርኒ ኣፍሪቃ ጣወቶ ዘሎ ገስረጥ ፖለቲካ ከዓ ድሕርና ክንትንትና ማለት እዩ قرم أنا بزعبان هاي إساس بكاني عنوات استعاد مرحي إيو تي عنوات كا إرتاق المحجرياتو زي فلت درجة عنوات بسي حالا محبراوي فتلنا تباتات إسو قطوا هاجر مريت زبيتو بوليتيكا هاجرنا ቅድሚት ከባቢና ኣብ ዝለዓለ ደረጃ በፂሑ ነይሩ ከብቅዕ ሎሚ ዝኾነ ካብ ናይ ኢሳያስ ኣተሓሳስባ ወይ ናይ ህዝባዊ ግንባር ኣተሓሳስባ ወፃኢ ዝሓስብ እንተልዩ ኣብ ካልእ ዓለም ክነብር ኣሎ ወይ ክኸይድ ኣሎ ዝበሃለሉ ሰዓት ኢና በፂሕና ዘለና በዚ ክትሪኦ ከለካ ክሳዕ ክንደይ ድሕሪት ተመሊስና ከም ዘለና እዩ ዘርኢ ኣብቲ ማሕበራውን ቁጠባውን መዳይ እንትሪኢኻ እዚ በቀረባ ንሪኦ ዘለና መንእሰያት ሃገርናስ ዶብ ናይ ኤርትራ ሰጊሮም ኣብ ዓዲግራት ምስ በፅሑስ ኣብ ካሽ መሽን ተፀጊዖም ክሰኣሉ ምግባር ወይ ካሽ መሽን ትበሃል ነገር ኣብ ሃገርና زيلا بمخانا مو او اشتقا بتي هقدر زغورو بروباغندا كله كاب إرترا وصعي زخف انبر زحاشة خمزيلي زعينو تغنو فقد صنحي بروباغندا دوب سجر مسبلكا كله كاب إرترا زحاشة انبر كاب إرترا زخف خمزي مخانو زفلت منسي إرتراوي كساع كندي بحتا يسمعو مهلاو نريو لنا نوي عامتاتون أو بقربان دار أنا من دا زرارنا من مسؤوم دا نبرنا نسلد صنحنا إزي معات قوهي يوزح درالك كم زدينا خانكم زقبعنا نحناس ኣብ ዝተፈላለየ መዳይ ህዝብና ፃዕራም ህዝቢ ምዃኑ ውፉይ ህዝቢ ምዃኑ ፃሕቲሩ ዝበልዕ ህዝቢ ምዃኑ ብሳላን ወሎ ወይ ብሰንኪ እቲ ነዊሕ ናይ ባዕዳን መግዛእቲ ዘጥረዮ ዝተፈላለየ ኢደ ጥበብ ኣብ ቀርኒ ኣፍሪቃ ኣዝዩ ዝተፈልጠ ህዝቢ ነይሩ ከብቅዕ ሎሚ ድሕሪ ሰብናን ድሕሪ ከባቢናን ምትራፍና እንታይ ዓይነት መርገም እዩ እዚ ሰብኣይ ዝበየን ነጠበ ካብ ምባል ንላዕሊ መቸስ ኩሉ ብኣግራሞት ዝረአ ነገር እዩ ዝኸውን
لازم أبي جسيو لخيد دلهم للزبل نتقاعد ناس تحت كمراحيو لازم زقلت أفي مخادو زبالة عن هذه إرقا الكاد راح كدم دم زكال يمثلني السوق ساعة زحلوه بزي كان ناي وديت مسرحات قال ناي لمعاتن ناي فغرن سنيتن مدبات حيزوق متصخيليو الكاد ريو نجار يكون قال لو واحد رأي زلهم سبات نالباتي من لز صحون زبل الرأي كلهم غالي قد زخون يكون مرحي دقدق مرحي زخون يكون سب كسع كندو درجة بسجرن دحر كوينو مملاسو تسجن معناته خملس انتقينو زحتتو مثل زخون لازم بزجبرو نجر نقلميت كدفت راح يزدلق ساعتها هي وبهوته زلمبر مدحريت تماليسو زحالفو مدرحات بملؤ بوبي مخانو نصيبو ناب سلام كملس ناب ديمقراسي كملس مغبار مالت تراديو سلازخون زدليو ايكونه لذي اساس كنقبصو راح يزلن منقدي طعي منقدي حيزو كملس خيل يزبحل نجر اب زخونه يكون امرنا ارشاوي كهلو زي غبا نجر ስለዚህ እዚ መርሕዚ ብዝተኻእለ መጠን ብዝቐልጠፈ ክውገድ ጥራሕ እዩ ዘሎ ዝብል ኣረኣእያ ዘለኒ ሓደ እዚ ኣብ ናይ ብድሕሪ ናይ ከባቢ ቀርኒ ኣፍሪቃ መስለኒ ሓተትከኒ ኣብ ኣዶ ክንሰግር ሕራይ ምስኡቲ ኣብ ሞንጎ ዶክተር ኣብን ሞንጎ ኢሳያስን ዘሎ ዝምድና እውን ፍልይ ዝበለ ዝምድና ኣብ ብዙሓት ሃገራት ዘይትሪኦ ዓይነት ልምድታት ተርእዮ ዘለዎ ዳርጋ ወግሒ ፀብሒ ምምልላስ ኮይኑ ኣሎ ኢሳያስ ዳርጋ ናብ ኤርትራ ካብ ዘጥምት ናብ ኢትዮጵያ ዝጥምቶ ዘሎ ይበዝሕ እቲ ዝቀሳቀሶ ዘለዎ ከምኡ ይመስል ዶክተር ኣብ እውን ብተመሳሳሊ ኣብ ኢትዮጵያ ዘይቆፃፀሮ ቦታታት ብዙሕ ከም ዘሎ ይዝረብ እዩ ግን ናብ ኤርትራ ገፁ እውን ብዙሕ እንቅስቃሳት ከም ዝገብር ንርኢና ኣብ ዘረብኡ እውን ብዙሕ ጭቅጣታት ኣሎ እዚ ዝምድና እዚ ብድሕሪት ንሪኦ ዘለና ዝመስል ነገራት ኪንኡ እንታይ ዓይነት ረብሓታት ዘንቆሎ እዩ ማለት ካብ ንቡር ናይ ጎረባብቲ ሃገራት ወፃኢ ዓይነት ምንቅስቃሳት ዘለዎ ምስ ምዃኑ እዘን ክልተ ሃገራት ከዓ ኣብ ሓድሕደን ካብ ነዊሕ ዝፀንሐ ኢንተረስት ዝፀንሐን ሃገራት ብፍላይ ካብ ኢትዮጵያ ብልዕሊ ኤርትራ ዝፀንሐ ፍሉይ ዝኾነ ኢንተረስት ወይ ተፅዕኖታት ካብ ምፅላው ሓሊፍካ ምግባጥ ዝኸደ ነዊሕ እውን ዝገዛእታ ሃገር ከም ምዃና መጠን ከም ዝኣመሰለ ፍሉይ ዝምድናታት ኣብ መንጎ መራሕቲ ብፍላይ ሕግን ስርዓትን ዘይብሉ ንጥፍኣት ክልተ ህዝብታት ናይ ሰሜን ኢትዮጵያን ከምኡውን ህዝቢ ኤርትራን ንምድኻሞም ዝዓለመ ዝሰርሑ ዘለዉ እዩ ዝመስል እሞ እዚ ብኸመይ ትሪኦ? ሕጂ እቲ ድራማ ገና ዘይተወድአ ምስ ምዃኑ ናበይ ገፅ እዩ ዝኸይድ ኢልካ ንምርኣዩ ምናልባት ቅድሚ ሕጂ ዝነበረ ኩነታት ርኢኻስ ካብኡ ብምግምጋም ቅድሚ ሕጂ ዝነበረ ክሳዕ ሎሚ ዝነበረ እዚ እሞ ሕጂ ከዓ ሞስት ፕሮባብሊ ከምዚ ክኸውን ኢልካ ምግምጋም ዝሓይሽ ኮይኑ ስማዕኒ ሓደ እቲ ናይ ኢሳያስ ኣካይዳ እዛ ንእሽቶይ ኤርትራ ንዕኡ ኣይተፅብዎን ክሳዕ ክንደይ ስሱዕ ምዃኑ ድሕሪ ናፅነት ምስ ዘይተዋግኦ ሃገር የለን እዚ ምስ ዘይተዋግኦ ሃገር የለን ኢንዲቪጁዋሊ ንዕኡ ጣይሰ ክዛረብ ከለኹ ብዘይናቱ መስመርን ብዘይናቱ ትእዛዝን ተገይሩ ይኸውን እዩ ኢለ ስለዘይኣምን እዩ ማለት እዩ ፀረ ናይ መንግስቲ ሱዳን ናይ የመን
جيبوتي ناي إثيوبيا زن كلن كينات زياتن بسلام كنبرو له زي نخيل مخنيات ولا حنتي نبره قداي نجر دحر هاجرانا نصنت كلن عللينا نستقبلنا نزفلطنا هاجر نير ስለዚህ ንናይ ኤርትራ ናጽነት ብቀዳምነት ክቃወም ዝኽእል ዝነበረስ እቲ ኣብ ትሕቲኡ ንግዛኣሉ ዝነበርና ሃገር ኢልካ ካትጽበዮ ቅድመ ኩሉን ልዕሊ ኩሉን ዝፈለጠልና ሃገራውን ናጽነትና ልኡላውነትና ዝፈለጠልና ግን መንግስቲ ኢትዮጵያ እዩ ምስ ሱዳን ኣብ ኪናት ክነኣቱ ነበረናን ኣቲና ምስ የመን ከምኡ ምስ ጅቡቲ ከምኡ ዝኾነ ዝጭበጥ ምስ የመን ዝኾነ ዝጭበጥ ምክንያት ኣሎ ኢልካ ክትዛረበሉ ትኽእል ኣይኮነን መወዳእቱ ከዓ ክሳራ ነይሩ ማለት ሕጂ እዚ ምስ አብይ አሕመድ ዝግበር ዘሎ ሕግብግብ መቸስ ኣብቲ ናይ መጀመርያ እዋን ናትና ተንታን ከይተወሰኸ ከሎ እቲ ካብቶም ተዋሳእቲ እንረኽቦ ሓቅታት ተበጊስካውና ዝከኣል መስለኒ አብይ አሕመድ መን ነይሩ ንዝብልሲ እሱ እኮ እቲ ኣብ ኢንሳ ከሎ እናሰርሐ ከሎ ሓበሬታ ዘቐበለና ዝነበረ እዩ ኢሎም እቶም ኣብ ኣስመራ ዓስኪሮም ዝነበሩ ተቃወምቲ ውድባት ናይ ኢትዮጵያ ስለዚ ምስ ኢሳያስ ክንድኡ ዝኣክል ሕግብግብ ምባል ቅድሚ ናብ ስልጣን ምምፅኡ እውን ንኢሳያስ የገልግል ምንባር እዩ ስለዚ ክፎቶ ናይ ግድን እዩ ዝኾን ማለት እዩ ግን ተወሳኺ ካልእ መፋተ እውን ረኺቦም እዮም አጋጣሚ አብይ አሕመድ ኣብ ስልጣን ምስ መፀ ነቶም ክሳዕ ሽዑ ከም ሓለፍቱ ዝምእዘዞም ዝነበረ ኣካላት መራሕቲ ናይ ህወሓት ናይ ቀትሪ ኣዛብ እናበለ ክሃድሞም ጀሚሩ ንኢሳያስ ከዓ ናይ ቀትሪ ዛብእ ናይ ለይቲ ዛብእ ኩሎም በቃ ካብኡ ንላዕሊ ካብ ህወሓት ንላዕሊ ኣዛብ የብሉን ከዓ ንኢሳያስ ኣፈወርቂ ስለዚ እዚኣ ቀንዲ መራኸቢቶም ኮይና ናይ ሓባር ፀላኢ ረኺቦም ኣለዎ ማለት እዩ እቲ ዘገርም እቲ ናይ ኢሳያስ ኣይኮነን ምክንያቱ ብዓንተብኡ እንተኾነ ሕፍረቱ ተሸፊኑ ክኸይድ ዝኾነሉ ምክንያት ቀንዲ ብህወሓት ስለ ዝነበረ ኣንጻር ህወሓት ድሌቱ ዘይተማልኣሉ ከም ምዃኑ መጠን ኣንጻር ህወሓት ክልዓል ኢልካ ትጽበየ ነገር እዩ ዝኾን ምስ ናይ ደገ ሓይሊ ተወሃሂድካ ንናይ ውሽጢ ሃገራዊ ሓይሊ ከተውድቕ ምፍታን ናይ ኣብይ ግን ቁርፍል የብሉ እዩ ምክንያቱ ዜሮ ዜሮስ ኢትዮጵያውያን እዮም ስለዚ አንጻር ኢትዮጵያውያን ኣሕዋት እዩ ዝቃለስ ዘሎ ማለት እዩ ዝኾን ስለዚ እቲ ክንድቲ ዝኸፍአ ፖለቲካዊ ግርጭት ይሃለዎም ብዘይገድስ ኣብ ውሽጢ ሃገር ክፍታሕ ዝግብኦ እምበር ንኢሳያስ ዓዲምካ ኣብ ውሽጣዊ ጉዳይ ናይ ኢትዮጵያ ዓብ ተራ ክህልዎ ምግባር ቆኑዕ ኣይመስለንን ክልመድ ዝግብኦን ኣይመስለንን በቲ ካልእ ሸነኹ ከዓ ናይ ኢሳያስ ኣፈወርቂ ዘረባ እንተሪኢኻ ንልኡላውነት ናይ ኤርትራ ኣሕሊፍካ ክሳብ መሃብ ክቁፀር ዝከኣል ድሕሪ ሕጂ ንሳይ ኢኻ ትመርሓና እዚ ንቐለ ዓለም ኢለ ድዛረቦ ይኮንኩን ናይ ልበየ እናበልካ ኣብ ኤርትራ ንሓንቲ መዓልቲ ኣስናኑ ተረኣየን ዘይፈልጣ እዚ ዘይበሃል ፍሽኽታን ኣክልብኻ ምውቃዕን ክርኢ ከሎ ህዝቢ ኤርትራ እንታይ ክስምዖ ከም ዝኽእል ፍሉጥ እዩ ድሕሪኡ ከዓ እዩ ናይ መቀያይሮ ኣይምነት ብመቀያይሮ ዝተፈጥረ ብጭቡጥ ኢልካ ክትዝረበሉ ትኽእል እውን ኣብ ልቢ ናይ ኩሉ ኤርትራዊ ዜጋ ኣትዩ ወይ ሓዲሩ ክበሃል ዝከኣል እዚ ከም ዝበለ ትርኢት ናይ ብሓቂ ኣነዋሪ ዝኾነ ትርኢት ናይ ኢሳያስ
ምስራይ ኣብዚ ደረጃ ዝበፅሑ ዘሎ ክበሃል ዝከኣል እቲ ህዝብና እሞ ድሕዚ ሕጂ ዝገብሮ ዘለዉ እንታይ እዩ ንዝብል ሓደ እቲ ፅምዓት ናይ ኢሳያስ ንምርዋይ ካብ ዶባት ናይ ኤርትራ ወፂኻ ከምቲ ድሕሪ ናፅነት እውን ጀሚርዎ ዝነበረ ብኢትዮጵያ ቢልካ ብኢትዮጵያ ሰጊርካ ክሳዕ ማእከላይ ኣፍሪቃ እናተጓዓዝካ ሃብቲ ናይ ካልኦት ሃገራት ጓሕፊሕካ ናይ ምውሳድ መደባት ኤርትራ ቡን ዘይተፈር እናሃለወት ከላ ካብ ኢትዮጵያ ዝወፀ ነጥቢ ቡን ቀዳመይቲ ቡን ኤክስፖርት ናይ ትገብር ሃገር ኮንካ ክትረአ ምግባር እዚ ዝኣመሰለ ስስዕትን መዓት ሻሕጣይ ዝኾነ ስራሓትን ኤርትራ ንኢሳያስ ኣፈወርቂ ንእሽቶ እያ ካብኡን ላዕሊ ዝብህግ እዚ ባህግታት እዚ ብኩናት ክሳብ ሕጂ ክኾነሉ ይከኣለን ስለዚ ምናልባት ናይ መጨረሻ ዕድሉ ምስ ኣብይ ኣሕመድ ሕግግ ብምባል ክረኽባ ይኽእል ይኸውን ዝብል ተስፋታት ክህልዎ ይኽእል ስለዚ እቲ ኩነታት ኩሉ ብዝሰማዓሉ መንገዲ ንሕና ዘለና ክንህብ ንብሎም ክህቡና ስለዚ ኣብ መጨረሻ እቲ ህዝቢ ተረባሒ ክኸውን ናይ ክልቲኡ ሃገራት ህዝብታት ተረባሕቲ ክኾኑ ዝዓለመ እንተዝኸውን ኩላትና ብሓንጎፋ ምተቐበልናዮ ምደገፍናዮ ካብቲ ዘለዎን ላዕልን ክስስም ገበርና ተጣዓምና እንተወሓደስ እቲ ናይ ደገፍ ርእይቶና እውን መሃብና እዚ ግን ንገለ ክፋል ሕብረተሰብ ናይ ኢትዮጵያ ኣዋሲንካ ዝግበር ዝምድናታት ኣብ ዝበፅሖ ነገር የለን ቅድም ቀዳድም ንኩናት ሕድሕድ ዝዕድም ነገር እዩ ዝረአ ዘሎ ኣብነት ናይ ሎም መዓልቲ ሓበሬታ እንተሪእናስ ሓደስ ጀነራላት ሸይሙ ኣብይ ኣሕመድ ነቲ ናይ ሰሜን እዝ ምቅያር ክገብረሉ ፈቲኑ እሞ እቲ ዝተላእከ ጀነራል ኣብ መቐለ ምስ በፅሐ በታ ዝመፅእ ክምለስ እዮም ገይሮም ዘለዉ ማለት እዩ ናብ ትግራይ እዚ እንታይ ክወልድ እዩ ፅባሕ ድሕሪ ፅባሕ ክንፅበዮ ኢና ማለት እዩ ግን ከምኡ ዝኣመሰለ ዓብ ስጉምቲ ማለት ኣብ ምትህልላኽ ምእታው እንታይ ክወልድ እዩ እንተልካ መቸስ ከይደቀስካ ዝሕድር ኩነታት እዩ ናብዚ ደረጃ እዚ ንክበፅሑ ስኢሎም ካብ ፅልኢ ጥራሕ ድዮም ተወጊሶም ወይስ ካልእ ዘበገሶም ኩነታት ኣሎ እንተልካ ከዓ መሊኡ ክዝርዘርካ ኣብ ትሕቲ ዝኾነ ይኹን ዝሓለፉ መግዛእትታት ከምዚ ናይ ሎሚ ስንቂ ናብ ትግራይ ንኸይከይድ ዝተኸልከለሉ ኩነታት ኣይንፈልጥን ኢና ከምኡ ግን ግባእ ኣሎ ኣብ ትሕቲ ዝኾነ ይኹን ኩነታት ንትግራይ ዝግባእ ባጀት ደው ክብል ኣለዎ ዝብል መምርሒ ኣብ ትሕቲ ዝኾነ ይኹን ኩነታት ሰሚዕና ኣይንፈልጥን ኢና ግን ከምኡ ክኸውን ኣሎ እዚ ህዝቢ ዝያዳ ክኹርናዕ ኣብ ምግባርን ኣንፀርፂሩ ናብ ዝኾነ ይኹን ካልእ ስጉምቲ ንኽኣቱን እዩ ዝግበር ዘሎ ብግብሪ ትስራሕ ንሱ እዩ መቸስ ንልኡላውነቱን ንመሰሉን ደው ዘይብል ህዝቢ ስለዘየለ ህዝቢ ትግራይ ከዓ ነታ እናጠፈት ትኸይድ ዘላ መሰሉ ክዕቅብ ክመልስ ክብል ዝኾነ ስጉምቲ እንተወሰደ እውን ዘኽፍኣሉ ይኩነን ኣብ ኢትዮጵያ ንሕና ከም ኤርትራውያን ህውከት ተፈጢሩ ሕድሕድ ምድማይ ተፈጢሩ ንረብሓሉ ኩነታት ክህሉ ይክእል እኳ ደኣስ ተጎዳእቲ ክንከውን ከም እንኽእል ፍሉጥ እዩ ከምቲ ኩላትና ንፈልጦ ኣብ ኢትዮጵያ ብፍላይ ከዓ ኣብ ትግራይ ተዓቂቡ ዘሎ ህዝቢ ኤርትራ ቀሊል ኣይኮነን ስለዚ ኣብ ትግራይ ኣብ ኢትዮጵያ ከዓ ብሓፈሽኡ ህውከት ተላዒሉ ማለት እዞም ብሰላም ተዓቂቦም ዘለዉ ዜጋታትና እውን በቲ ህውከት ተተንኪፎም
ኣብ ምንታይ ማለት መውደቕ ዘይብሎም ክተርፉ ከም ዝኽእሉ ፍሉጥ እዩ ስለዚ እዚ ንህዝቢ ኢትዮጵያ ጥራሕ ዝትንክፍ ጉዳይ ዘይኮነስ እንኮላይ ነቲ ከባቢና እውን ዝትንክፍ እዩ ኢትዮጵያ ንህዝቢ ኤርትራ ጥራሕ ኣይኮነትን ዕቂባ ደላ ካብ ደቡብ ሱዳን ዝመፁ ብጣዕሚ ብዙሓት ስደተኛታት ኣሉ በዚ ሸነኽ ናይ ጋምቤላ ካብ ሶማል ዝመፁ ብጣዕሚ ብዙሓት ስደተኛታት እዮም ዘለዉ ስለዚ ብኩሉ ኩርናዓት ኣብ ኢትዮጵያ ተዓቂቦም ዘለዉ ስደተኛታት ናይ ከባቢ ናይ ጎረባብታ ሃገራት ቁፅሮም ብጣዕሚ ብዙሕ ስለዚ ኣብ ኢትዮጵያ ዝወርድ ዝኾነ ይኹን ፀገም ንህዝቢ ኢትዮጵያ ጥራሕ ዘይኮነስ ነቲ ከባቢ እውን ብኣሉታ ዝፀልሉ ምዃኑ ፈሊጥና ንሕና ኣብ እዚ ዝኸይድ ዘሎ ዝኾነ ከባልሕ ዝኽእል ነዚ ዘሎ ፀገም ዝያዳ ከባልሕ ዝኽእል ነገር ካብ ምግባር እንተተቆጠብናዩ ዝሓይሽ እቲ ኢትዮጵያ እንተሓይላ ናይ ኤርትራ ፅቡቅ ኣይትደልና ገለገለ ዝብል ነገር ኣነ ኣይቅበሎን ፅቡቅ ናይ ካልእ ህዝቢ ምድላይ ፖለቲካዊ ምዃን ኣየድልየካን ሰብ ምዃን ጥራሕ እዩ ዘድሊ ሰብ ኮንካ ጥራሕ ፅቡቅ ናይ ካልእ ሃገር ናይ ካልእ ህዝቢ ክደሊ ትኽእል ኢኻ መሊስካ ፖለቲካዊ ምዃን እንተወሲኽካሉ ከዓ በቃ ናይ ካልእ ህዝቢ ኣወንታታት ፈሊጥካ እታ ኣወንታታቱ ምስኻ ሼር ክገብራ ኣብ ምግባር ጥራሕ ክትሰርሕ ዝግባእካ ከምኡ እንተዘይጌርካ ሕማቕ ፖለቲከኛ ኢኻ ትበሃል እምበር ንፉዕ ፖለቲከኛ ኣይትበሃል ስለዚ ንሕና በታ ዘላትና ንከባቢና ክንረድእ ካብ ከባቢና ከዓ እቲ ንሕና ዝጎድለና ዘበለ ተፋቂርና ክንረክብ እንተኽኢልና ጥራሕ ኢና ንፉዓት ፖለቲከኛታት ንኸውን እምበር እዛ ሃገር እዚኣ እንተሓይላ እንተነፊዓ ንዓና ፅቡቅ ኣይኮነን ኢልካ ሕማቕካ ምግላፅ ጥራሕ እዩ ዝኸውን ሕማቕካ ምትንታን ጥራሕ እዩ ዝኸውን ከምኡ ኢልካ እንተተበጊስካ ስለዚ ናይ ጎረባብትና ፅቡቅ እምበር ናይ ጎረባብትና ሕማቅ ክንትምነ የብልናን ክንሰርሕ እውን የብልናን ዝብል እምነት እዩ ዘለኒ ናይ ኣብይ ኣሕመድን ናይ ኢሳያስ ግን ጣውቃ ዘለዎ ምሕዝነት ኣይኮነን ነዊሕ ክኸይድ እውን ዝኽእል ኣይኮነን ነዊሕ ክኸይድ ዝኽእል ስምምዓት እውን ኣይገበሩን እንተገይሮም ከዓ ህዝቢ ዝፈልጦ ኣይኮነን ንሕና ንፈልጦ ነገር የብልናን ከም ኤርትራውያን መጠን ህዝቢ ኢትዮጵያውን ዝፈልጦ ነገር የለን ንዘይትፈልጦ ነገር ክትድግፍ ከዓ ኣይትኽእል ኢና ስለዚ ናይ ክልቲኦም ሕፅነት እዮም ዝገብሩ ዘለዉ እዚ ሕፅነት እዚ ከዓ ህዝቢ እንተዘይተሓዊስዎ ቀልጢፉ ኣብ ቃልዕ ወፂኡ ዝውዳእ ኮይኑ እዩ ዝስማዓኒ ናይ ብሓቂ ከምቲ ዝገለፅካዮ ዳርጋ ኣብይ ምናልባት ንምሰል ክኸውን ይኽእል ዳርጋ ድሓን ዝኾነ ቃልና ሒዙ ተበጊሱ ንብዙሓት እውን ኢንስፓየር ገይሩ ዋላ ንኣቓልቦ ኖብል ፕራይስ ናይ ዝህቡ ትካል እውን ምናልባት ትሒቡ ክኸውን ይኽእል እዩ ከምቲ ኣብዚ ቅዱስ መፅሓፍ ዝብሎ ግን ነቲ ሰናይ ነገር ኣብቲ ብሉይ እንተዳልጊብካዮ እቲ ፅቡቅ ወይ እቲ ሓድሽ ነቲ ብሉይ ለኪምዎ ናይ ምኻድ ባህርታት ስለ ዘለዎ ከምኡ ይመስል ኣብ መንጎ ክልቲኦም ዘሎ ዝምድና ኣክንዲ እቲ ኣብይ መጀመርያ ሒዝዎ ዝመፀ ድሓን ዝመስል ካና ምናልባት ድሕሪኡ ካደ ነይሩ ክኸውን ይኽእል ግን ንብዙሓት ህዝብታት ዘረስረሰ ጥዑም ዝኾነ ድምፂ ብዙሓት እስራት ናይ ምፍታሕ ባህርታት ሰላም ናይ ምድላይ ባህርታት ዝመስል ክንድስዕር እቲ ናይ ኢሳያስ ናይ ሽርሒ ፖለቲካ ይስዒሩ ስለዚ ኣብ እውን ኢሳያስ እንዳመሰለ እዩ ዝመፅእ ዘሎ እዚ ከዓ ግልፂ ይኸውን ኣሎ ማለት እዩ ስለዚ ምዚ ኣቐዲምካ ዝገለፅካዮ ኣብ ሓበሬታ ወፂኡ ዘሎ ምምላስ ናይዞም ጀነራላት ናብ ውግእ ዘቕንዕ ዶ ይመስለካ ምስኡ ተሓሒዝካ ናይ ሕወሓት መረረ ኣብዚ እዋን እዚ እንታይ ኣሎ ብድሕሪኡ ብጀካ እዚ ዝረኣየና ናይ ኢሳያስን ናይ ኣብን ዝምድና ካልእ ጠንቅታት ክህልዎ ይኽእል doኸውን ዋላስ እዚ ዘይቅዱስ ዝምድና ናይ ክልቲኡ ሓይልታት ኣብ ስጋት ዘእተወ ጥራሕ እዩ ንክንድም ንኽእል ሕጂ እቲ ኣብ ብዙሕ እንተታት ከይ ኣተና እቲ ብዕሊ ንፈልጦ
تجمرنا زحايش كوين نسمعني عادتي أبي سلطان كمان تصهله تي إهادة كم إهادة جندا سرح خلص بدمسي دمس رخيبيو وواحد زلوه مالتي دمس رخيبيو ناب سلطان مزي لذي نزي أيتا أومون هواحد سلازي كام جمرتوش نسو نخمت بعلو تاريو مانصارو يستلعلو أيكونون أبي خمت صخلو خمسة مادميتهم زاد مساعدة ومسرخة يوناب سلطان مزي مالتي بدحريو كلاتنا كم زرعنا يو خا ناب تجراي كيدو عم قلي سفح حزبا عهيوا مسجبره انت عينتك قابل هم زغورو لتزب خارينا نسوها تا فريا زوصت مغلص ناي حزب تجراي قبل على حزب تجراي زغبره مغلص انترينا خا حزب تجراي موتور ناي ኢትዮጵያዊ ይሉ ማለት ስለዚህ ኣብትናይ መጀመርያ እዋን እዚ ሕጂ ንሪኦ ዘለና خمس ኢልካ ፈፂምካ ዘይትጽበዩ ኩነታት እዩ ህወሓት ውን ባዕሎም ቅድሚኡ ዝገበሩ ናይ ልዕሊ ወርሒ ዝኾነ ገምጋሞም ካልእ ሰብ ከይበሎም ከሎ ወይተን ካልኦት ውዳት ናይ ውድዋ ናይ ኢትዮጵያ ኣብ ልዕሊኦም ነቐፌታ ከየቕረበን ከለዋ ከየቕረባ ከለዋ ኣቐዲሞም ኣብ ውሽጦም ዝነበረ ሕማቕ ዝገምገሙ እዮም ስለዚ ብሓድሽ መንፈስ ሕማቓትና ወጊድና ንቕድሚት ንኸይድ ዝብል ዕግበት ናይ ውሽጦም ነይሩ ቅድሚ ብኻልኦት ምንቃፎም ማለት እዩ ስለዚ እቲ ዝነበረ ኣካይዳታት ዝነበረ ሕፅረታት ብምሉኡ ኣመን ኢሎም ዝተቐበልዎን ንከመሓይሹ ብምሉእ ልቦም ዝተበገስሉ ኩነታት ከም ዝነበሩ ንህዝቦም ከዓ የቕሬታ ዝሓተትሉ ኩነታት ከም ዝነበረ እውን ንዝተፈላለየ ሚድያ ንሰምዖ ዝነበርና ነገር እዩ ማለት እዩ ስለዚ ካብዚ ክብገስ ከሎ እቲ ድሓር ስዒቡ ዝመፀ እዩ እቲ ጠንቂ ናይዚ ሕጂ ንሪኦ ዘለና እምበር ካብ መጀመሪኡስ ከምቲ ኣበጋግስኡ ብጥዑም ዘረባታትን መብፃዕታትን ቀፂሉ ነይሩ እንተዝኸውን ህወሓት ኣብ ጎኑ ምኾነ ህዝቢ ትግራይ ኣብ ጎኑ ምኾነ እቶም ካልኦት ብሄራት ውን ከምኡ እቶም ኣብ ስደት ነይሮም ንዓዲ ክምለሱ ዝተፈቕደሎም ሕጂ ፍቆዶ ማእሰርታት ዝበልዩ ዘሎ ኣካላት ውን ምስኡ መቐፀሉ ነይሮም ዝብል ርኢቶ እዩ ዘለኒ ግን ከዓ ማንም ሰብ ብዘይተፀበዮ መንገዲ ኣብ ውሽጢ 2 ዓመት ካብ ሰማይ ደይቡ ዝነበረ መራሒ ሎሚ ኣብ ውሽጢ ዓዱ ባይታ ክስእን ናይ ዓለም ሚድያታት ከዓ ብኣሉታዊ ተርኡ ክዛረባ ምኽኣል ማለት ምናልባት ኣብ ከይተሃወኽና ደኣ ቀሲልና ንርአዮ እምበር ኣብ ታሪክ ብዙሕ ዘየጋጥም ነገር እዩ ኣጋጢሞ ክበሃል ከኣል ኣብ ውሽጢ 2 ዓመት ሰማይ ዝነበረ ኣብ መሬት ክዘብጥ ከሎ ቀሊል ነገር ኣይኮነን እቲ እመሓድሮ ኣለኹ ይመርሖ ኣለኹ ዝብል ሃገር መብዛሕትኡ ማለት ወታደራዊ ሓይልታቱ እውን ክቆፃፀሩ ኣብ ዘይክእሉ ደረጃ መዓልቲ መዓልቲ በዚ 10 በዚ 20 በዚ 100 ተቐቲሎም ዝብል ወረታት ኣብ ንሰምዓሉ ኩነታት ኣብ ሓፂር ግዜ ኣብ ከምዚ ደረጃ ዝክበፅሕ መቸስ ሕማቕ ትዕድልቲ እዩ ባዕሉ ድፀይቑ መስለኒ ኢሳያስ ከም ኣማኻሪኻ ጌርካ ንድሕር ተቐቢልካስ ብዘይካ ንጥፍኣት ንልምዓት ክትከይድ ኣይትኽእልን እያ ስለዚ ቀንዲ ፀገሙ ምቕማጡ እዩ ኣብ ከምዚ ዝኣመሰለ ፀይቂ
ተቋማት ይዕዘሎ ዝብል እምነት ይዘለኒ ንባዕሉስ ጥዑዩ ኢለ ዝምሕለሉ እውን ኣይኮነን ምክንያቱ ጥዑይ እንተዝኸውን ሲ ንሕማቕ ምክርታት እውን ፀማም እዝኒ እናሃብካ ክትከይድ ትኽእል ኢኻ ግን ከዓ ቀንዲ መኻሪኡ ኢሳያስ ካብ ኮነ ኢሳያስ ከዓ ፍሉጥ ናይ ዕንወት ሃዋርያን ስለ ዝኾነ ኣብይ ኣሕመድ ብዘይካ ክዕኑ ነዛ ሃገር እዚኣ ካሃንፅ እዩ ዝብል ቀንዲ ዓርኩ እሱ ኮይኑ ካብ ቀፀለ ማለት እዩ ብዘይካ ንዕንወት ገፅካ ንልምዓት ገፅካ ንፍቅርን ንስኒትን ገፅካ ክኽየል ዝከኣል ኣይኮነን እዛ ድመርሓ ዘሎ ሃገር ኣብ ሓፂር ግዜ ከምኡ እንተደኣ ቀፂሉ ምናልባት ኣብ ክትወፀሉ ዘይትኽእል ዓዘቕቲ ከእትዋ ክእል እዩ ዝብል ግምት እዩ ዘለኒ ሕማቅ ግምት እዩ ግን ከዓ ንሪኦ ዘለና ኣንፈት ከምኡ ስለ ዝኾነ እናሓዘንካ ትዛረቦ ነገር እዩ ምክንያቱ ሕማቅ ናይ ገርባብትና ስለዘይ ንትምነ ብክንድኡ ደረጃ ሕማቅ ክገጥማ ንኢትዮጵያ ፅቡቅ ኣይኮነን ግን ኣካይድኡ ናብኡ ዝመርሕ እዩ ኢልካ ክረአ ግን ይከኣል ሰላም ዝኸበርኩምን ዝኸበርክንን ተኸታተልቲ መደብ ቲቪ ኣዳል እዚ ብሓልዮት ኤርትራዊ ሃገራዊ ባይቶን ዲሞክራሲያዊ ለውጢ ዝፍኖ መደብ ቲቪ ድሕሪ ናይ ፈተነ ፈነውኡ እንሆ ስሩዕ መደባቱ ይጅምር ምህላው ነበስር ቲቪ ኣዳል ምትሕባር ምስ ኤርትራውያን ቻነል 61-91 ዝፍኖ ኮይኑ በዝስዕ መስመር ፈነወ ድማ ይሰላሰል ናይል ሳት ፍሪኮንሲ ቨርቲካል 12728 ሲምቦል ረት 275 ባዶ FEC 5/6 እዩ ዝፍነወሉ መዓልትን ሰዓትን ድማ ከም ዝስዕብ እዩ ሶሉስን ረብዑን ብኣቆፃፅራ ኣስመራ ካብ ሰዓት 9 ክሳብ ሰዓት 11 ናይ ምሸት ብቋንቋታት ትግርኛን ዓረብኛን ክፍኖ ከሎ ዓርብን ሰንበትን ከዓ ብኣቆፃፅራ ኣስመራ ካብ ሰዓት 7 ክሳብ ሰዓት 9 ናይ ምሸት ብዓረብኛን ትግርኛን ክፍኖ እዩ ሰናይ ምክትታል ሕራይ ብጣዕሚ ፅቡቅ መግለፂ ብፃይ ዮሃንስ ምዝ ዝሃብካዮ ናይ ኢሳያስ ሓደገኛ ምኽሪ ንኣብይ ተተሓሒዙ ዝመፅእ ሓድሽ ምዕባለታት እውን ኣሎ ካብ ናይ ተራ ናይ ሚድያ ወፂኻ ወይ ተራ ናይ ሚድያ ዘረባታት ወፂኻ ወግዓዊ ዝኾነ ናይ መንግስቲ መግለፂ እንዳተዋህበ እውን ናብ ሓደገኛ አንፈት ይኸይድ ኣሎ ወገን ኣብይ ሰራዊት ከመዓራሪ ዝላኾም ኣሃዱ ከይተቐናዓሎም ካብ ትግራይ ከም ዝተመልሱ ይግለጽ ኣሎ ምስኡ እውን ህዝቢ ምሕዳር ክልል ትግራይ ዘውፅኦ 7 ነጥቢ ዝሓዘ መግለፂ ኣሎ ንዕኡ መልሲ ንምሃብ እውን ብወገን ኢትዮጵያ ዝወፀ መልሲ ነይሩ ነዚ ተሓሒዝካ ክትብሎ ትኽእል ነገር ዝኹነታት እዚ ናብ ውግእ ዝኸይድ ዶ ይመስለካ ተዳ ውግእ ከይዱ ኸይት ውግእ ከመይ ክውዳእ ይኽእል ዝብል ትንተና ክትበሉ ትኽእል ድሕርቲ ኩናት ዕድል ዞም ህዝብታት እዚኣቶም ፍላይ ሰለስተ ሃገራት ዘለዉ ኣብ ክልቲኡ ሃገራት ዘለዉ ግን ኣብ ሰለስተ ደንበ ተኸፊሎም ዘለዉ ክንብሎም ንኽእል ብሓደ ሸነኽ ናይ ኣብይ ዘሎ ሓይሊ ብሓደ ሸነኽ ህዝቢ ትግራይ ሒዙ ዘሎ ናይ ህወሓት መንግስትን ብሓደ ሸነኽ መንግስቲ ኢሳያስን ኣዛሚድካ እዚ ሰለስተ ሓይልታት ኣብ ክልተ ሃገራት ዘሎ ኮይኑ ግን መወዳእታ መዕለቢኡ ከመይ ክኸውን ኢልካ ትገልጾ እቲ ኩነታት ኣብ ከቢድ ወጥሪ ኣትዩ ከም ዘሎ ንኩላትና ብሩይ መቸስ ኩናት ኣየምፅእ እዩ ዝበሃል እንተመፅኡ ምናልባት ነቶም ብቐጥታ ኣብ ኩናት ዝኣትዉ ኣካላት እቲ ውፅኢት ናይ ኩናት ብቐጥታ ዝምልከቶም ኮይኑ ግን ከዓ ናብኦም ጥራሕ ተወሲኑ ዝተርፍ ፀገም ክኸውን ኣይክእልን ይፈፂሙ
أنا في أكلتي شنخ زلو أمرارها بكل تجراي يهون ب4 كيلو عسكري زلو أكل حدقنيانت نايتي كوينات انت تولعو كما تزخل حدقنيات ويسع بينو زطفو ما يمسلني سلازي ناي تلاخخنكا مدفع عدمه سلازخون كلتيኦም نكوينات زدليو خوينو اي سمعني منالبات نزي قداي زي مستي كتور صلئي ناي هوحات إساياس أفورقي كوينات زدليو خون غالي كسا حجون تفراريحهم انتزي كوينوس أبي كوينات كجمر انصار هوحات دحر إساياس كعدتو حجز بشانخ أبي قا إساياس كجمر مو أبي قا عدتو حجز زعينتو ناي تتعام يتكامس نحن تزي كوينو كوينات كلهم أكلات بمعريم زيدا ليو إلكا تزارو يتخلينا حدا أكل بمتكل ويبناي روحوق الرعاية كوينات انت تجميروس بزح كبرز زفئل نوات نيات حيل سب بمودعو بغندو كتأفئ زفئل قليل سلازي كوني إزي نوقدو استخانة متأن كابزبل نجرز نكل كوين اسمعني أبتي قدامي نتبي عميت أمازلو هو واحد كم مفتحي لمري أمازلو إزي أب 4 كيلو عسكري زلو عكال كاب 25 مسكرة منيو حقاو سلازي كون تمزم الكتوم كلهم بوليتيكا حيلتات بحبار كوينوم كم مساجري كنت كمال نخيل ناي مساجر مدرخ حساباتكم تقول لهم زبل اما مقربه مالو انت ابي احمد جن دحرزا معلت زيا حقاو كم زي مخانو بوز مص وسانه بملؤ خاطر تقبلنت كم زي بلو يوم زبلو زلو مالك أبي أحمد جنا مرحناي إثيوبيا مخانو حقاون نتوز أنتو عكال كم زيلة عبت حد شنق نتوتري زقاد دو زلو خلت تصبي استفال على مرقص عشان حزم زلو ندحنتنا هزبي إثيوبيا كبلو كلتيهم ولا إزي دحنتنا هزبي زقدسهم أكلات مونغونياتات آتيومنو بفلايكا كاب حجرات أفريقيا بقندوس تتكالناي أفريقيا حبرت أوز قدايزي زلعلة أمت غيرلو كأتون تزغل أما قد تعرقهم توحدا قلما أكلاي في التحمل تتزبيلكا بقلة فتح كأتو أنت زكال صبوع مثلا بالصرفة بشنقناي هو حتى انت رئينا كام نوح وانات حزوم فينات جمرتك غانوهم زيدالي قن كابل عليهم بسمين يكون بدوب كينات انت دعات جميروس نفسهم كالاخولو تداليهم محلاهم يوم داقلتو صانيحهم لازي كمزز عم مسألة أتينا زلنا مفتات تسفى قبر بمفتات راح كودا انت زي كوينو وشت إيجابيات راح توسيل نسترف تساقا يكونن كقات مثلا وهنياتو ناي 110 مليون هزبينا نزارب زلنا ناي وحدات هزبي زلنا إيرتراويان مستيقننا سدتنا ناي إيرتراوان وملع على ما زاربهم زلن نريق لنا 110 مليون هزبي زلوا إثيوبيا
اتي كاب كمز زبالة بطعمي حماق زخونة كوينات كهدم زفئل كسع كندي بزح كخوني ونتيلكا ما يتشس كيدك أسكار زحدر نقاري هذا زي قال أي إثيوبيا عدو بزحات سدتنياتات كاب قروا بتهاجرات جنوسو سدتنياتات مليابو كاب إثيوبيا كاب إرترا كاب صومال كاب دبو السودان بتعامل بزحاتهم دلو كاب هاجروا معك أبسينو أبي إثيوبيا استعاويهم أبي إثيوبيا عندنا كاب تياب عدم زلو حما نجر زخفه كرهبون تدعوينو نابيهم كادو نصومون أكل نايتا وشت إثيوبيا كل عال زخل جريتشت يوم كخونو مسجلي أمو جانايتر كمني مالتي ولكن عدمكم الله صحويو أبتزلوا وها هذا تماسس على حويو سلزخا مس يحشنا يقربنا زولو أكل موجانم سلزيتر ناي حزب إثيوبيا راح زي كنس حزب إثيوبيا تعايهم زلو سدتنيا ساتون لكي مختلف زخل كيناتو زمسلني لازم زي أواج زي راح زي كونس كالني ناي عالم لخي محبرات وعالم لخي وتكالات زي لا أخو محسنتاتون علوي زي أتيمو زلو أبي تبقى ترايو زلو خناتات بتعمل يسقايس لزغاني عالم لخي وتكالات سقيلهم كريوهم زي باللهم زخانه ناي عرقي حسابات كلغسو هم زلوهم زعينتو صاوعيتاتون كصوع صالحين تسفا جبر كمز زعمسل صاوعيت فرارخيبو ازم كلته اصبيون تفاتيطون زلو حيلتات اب كوينات كياتو كله قلت تحت ركب تشجر اب كمز زعمسل مفتعت انت دا عاتيخا مي اشتي كوينات كتول عيلكا زي كونس بجيجاز توكست ايتو ناب كوينات كتتوكات بني معناها تقولوا كلتي اكلات كامتن العرس رسيمو سلازلو اب تتنقاون سلازلو تات تتكوس طيت كونيلا داتا توكيسا ويس بغريا تتوكيسا اغنازي وخمرمر زفال حنقلون ايهلو سلازي كاب كمز زعمسل وطري متان كدحين تهاجر زملكتهم أكلات ناي وشتنا يوصعن فتح كبلو زخلو نجار كقرب قلتفهم كقرب زحش خوينو سمعني انت كاب إساءة سافر إجن صباح كي وحد كلا لو مليت خجمر يزدلياتا كينات معناتو سيكونن زندو توم زندو توم كنا حجون كنا ردو صانحو أحطنا نحواتنا قلنا احنا زحالة يأكل كنبل كنكلا لنا عاولنا هنزارف كنكلا لنا إذا أتاونتنا إيشا سافورك إيه أو قروا بتهاجرات دوك بلالو عاوشتنا دساعينا زلو يأكل مش قروا بتي هاجرات كبا أسنان دمك تقللنا أي قبان إلنا عاولنا نزارو والو جزي كخونا له المحجوب زح جزي استزاربنا له كان تغني جنكا لومي كمان مجزين العلي حزبي إيرتران سرعات إيرتران حقن كبدن نابزخون له ساعات إذا صاوعيت زي كمان مجزين العلي قولي حقوة صلو زغل كنا تاتان إساس أفرقي ناي عنوتن ناي تنكولن هوارياي بو خمت زغل سلامن بالسجنان يلدن لذي ولا دقاقي من أحوال نبلون أبي أحمد جيجا نيساس أفرقي هم كان دعاركونا مخاري محازد وحيف كابي إساس كم مهارو زغل سبوع نقر يلدن سبوع نقر نيرون تزغون حزبي إرتراني إشتايت سبوع تمرخبا نيرو حزبي إرتراغن دقاقي من أحوال نبلو كاب اوان بعدهم مجزاتهم على خفي والله لذي نابكينات زعاتو يموسلو بحجي زلو مفتعات كتر خلها تسفان قبر عبكينات كياتو خلو لبع بيوم
بكلهم شنخات مالتي ما أنت تي كابكينات نابكينات نابساجر صنحي حزبي إثيوبيا حزبي إرترا حزب أرنا أفريقيا سلام رخيبو أب غدانا ناي عبيتن سلام الكوب عزمنتي يا ناي بحكي كوينات زدليو أكال يلن كوينات مسمتها عنوة حيزل كايزمت نلمعاتون نوحي زدنا بيو لازم تغابينا سلام كله مينوتناي كلناي قال نحما عدل كوينو انت قطعم كوينات تلاعيلو تغنتات كما يقود زبل حتو نبزحات حتو كونهم زخلار استيمو من الواد حرز حصار مسغاغري نعود ملكات زطراترو سبحايلي مريشا زانتانا كتاني فالفالي حصرات معانتا ناجب الناس بغلي انت جقنا تعيشا وديري ترى ما تعيشا تعيشا وديري ترى ما تعيشا سنق بانديرانا حدنا زقوما كبر دمع صمتي سماتا تقفلا ورقي بياتي مع استعديلا خلقنا تعيشا قواليري ترى ما تعيشا خلقنا تعيشا قواليري ترى ما تعيشا خلقنا تعيشا وديري ترى ما تعيشا
سنيت فقري علنا كوي نقامت كم نسري قعدنا بينا سبزن حدري تحبني دس بلكي دس ونا علنا كما يزين ونو عقرنينا تحبني دس بلكي دس ونا علنا تشعتنا بحبتنا تحبني دس بلكي دس ونا علنا كما يزين ونو عقرنينا تحبني دس بلكي دس ونا علنا تشعتنا بحبتنا رزيني تاريكي حلف كما اسكدر زنقا حقيو سندك زنبلبل جماعية سلطاني أفريقاوي تفيدر هاجر إريترا ناي قدسان سفر تحبني دسي بلكي دسي لنا كما يزين ونو عقرنينا تحبني دسي بلكي دسي لنا علنا تشعتنا